أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الخوف. بۇ قورقۇشنىڭكى كىتابىدۇر. يەنى قورققان ۋاقتى ئۆزىدە نامازنى قانداق ئوقۇشنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى كىتابۇل خەۋف. بىز ئەمدى ئالدىنقى دەرسلىرىمىزدە كىتابۇ سالاتىل جۇمئەتى، جۈمە نامىزىنى قانداق ئوقۇيمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق ئوقۇغان؟ قانداق ۋاقىت ئۆزىدە، قانداق ھالەتتە، قانداق شەرت ئاستىدا ئوقۇغان؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق قىلغان دېگەن مەزمۇندا ئوقۇدۇق. ھازىر ئەمدى كىتابۇل خەۋف. خەۋف دېگەن خاف يخاف خوفا، خائف، مخيف دەپ كېلىدۇ. يەنى خاف دېگەن نېمە قىلدى؟ قورقتى. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى نورمال تۇرمۇش، نورمال ئىشىنىڭكى ئۆزىدىن ئۇنىڭغا بىر زەرەر كېلىپ قالامدىكى دەپ، يەنە بىر ئادەمدىن نېمە قىلغان گەپ، يەنە بىر تەرەپتىن قورقىدىغان گەپ. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى خەۋف، دۈشمەن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل زىيانلىق، زەرەرلىك نەرسىنىڭكى ئۆزىنى ئۆزىگە يېتىپ قالامدىكى، ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ ئۆلۈش. مانا مۇشۇنىڭدىن زەرەر يېتىپ قالامدىكى دەپ قورققانلىقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى خەۋف دەپچۇ ئاتايدۇ ئەمدى لۇغەت مەنىسى. ئەمدى شەرئىي مەنىدە، بولۇپمۇ پىقھى ۋە ھەدىس كىتابلاردا، بۇ ئادەتتە بۇ نېمە دەيدۇ؟ خەۋف دەپ، خەۋف نامىزى دەپ كەلسە، بۇ يەردە كىتابۇل خەۋف دەپ ئېپتۇ ئىمام بۇخارىي. ئەسلىدە كىتابۇ سالاتىل خەۋفى دەپ ئېلىشچۇ كېرەك. بۇ يەردە مۇزاپ نېمە؟ مەھزۇپ. يەنى خەۋپ بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى قورقۇش ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىت ئۆزىدە ئوقۇلىدىغان نامازنى قانداق ئوقۇلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇرۇشقا چىقىدۇ. ئۇرۇشقا چىققان ۋاقىت ئۆزىدە، ئۇرۇشنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ بىخەتەرچۇ ئەمەس. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بىخەتەرلىك، بىخەتەر بولسىمۇ، ئۇ يەردە دۈشمەن بار، ئۇ بۇنى ئۆلتۈرىمەن، بۇنى ئۆلتۈرىمىز دەپ تۇرغان بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نامازنىڭكى نېمىسى كېلىدۇ؟ ۋاقتى كېلىدۇ. ئىمام بىر. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇشقا چىقتى دېگەن گەپنىڭ ئۆزىدە چىققان ھالەتمۇ ھەممىسى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ دۈشمەن بىلەن رەسمىي ئېلىشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا چەمبەرچاس ئېلىشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ. بەزى ۋاقىت مۇداپىئە ھالەتتە بولىدۇ. بەزىدە ھۇجۇم ھالەتتە بولىدۇ. بەزىدە دۈشمەنلەرنىڭكى ئۆزى مانا مۇسۇلمانلارغا ھۇجۇم قىلىش ئەھۋاللارچۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ۋاقتىچۇ بولۇپ قالدى. ناماز ۋاقتى بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا ئىمام بىر، ھەممە ئادەمنىڭكى ئۆزى شۇ ئىمام بولغان ئادەمنىڭكى كەينىدە ناماز ئوقۇسام بولىتى دەپ تۇرۇۋالىدۇ. تۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنى قانداق ئوقۇيمىز؟ مانا بۇ ناماز، مانا ئالدىنقى نامازنىڭكى نېمىلىرىگە ئوخشىمايدۇ، ھالىتىگىچۇ ئوخشىمايدۇ. باشقا بىر شەكىلدە ئوقۇلىدىغان گەپ. ئوقۇغان بولغاندىن كېيىن بۇ نامازنىڭكى ئۆزى ئەسلى ناماز بۇ، قورققان ۋاقىت ئۆزىدە مانا ئوقۇيدىغان بۇ نامازنىڭكى ئۆزى بۇ يەنى نورمال ئوقۇيدىغان ھالەتتىكى نامازغا نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، شۇنىڭغا قارىتا بۇ نامازنى مانا قۇرئانى كەرىمدىچۇ بار. قۇرئانى كەرىمدە بولغاندىن كېيىن، بۇ قۇرئانى كەرىمدە بولغان بۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ نامازنىڭ ئۆزىنى قانداق ئوقۇغان ۋە نېمە دېگەن؟ مانا بۇ. بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە تۆۋەندە كېلىدۇ. بۇ سالاتىل خەۋف دېگەن نامازنىڭكى ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز بۇ پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خاستى. چۈنكى ئايەتنىڭكى ئۆزىدە مانا فەئەقەمتە فىھىم دېگەن، ۋە ئىزا كۇنتە فىھىم فەئەقەمتە لەھۇمۇس سالاتە دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، بۇ نامازنىڭكى ئوقۇلۇشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس. بۇ يەردە خىتابنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھايات ۋاقتىدا بولىدىغان ناماز بۇ. ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن بۇ نامازنى ئوقۇشقىچۇ بولمايدۇ. بۇ مەنسۇخ دېگەن. چۈنكى بۇ نامازنىڭكى يول قويۇشنىڭكى ئۆزى بۇ باشقا نامازغا قارىغان ۋاقىت ئۆزىدە تۈپتىن ئوخشىمايدىغان گەپ. چۈنكى بۇ ئۇرۇش بولغان ۋاقىت ئۆزىدە مېڭىپ يۈرۈپ، ھەرىكەت قىلىپ يۈرۈپ، ئۇلاق قارا ياكى بىر نەرسە كېرەكنى ئۈستىگە مىنىپ يۈرۈپ شۇنداق ئوقۇيدىغان گەپ. يەنە بەزىلەر تېخى بۇ نامازنىڭ ئۆزىنى بىر رەكەتتە ئوقۇسا بولىدۇ دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، مانا بىر نەچچە ئادەملەر كېلىدۇ، يەنە دۈشمەن تەرەپكە ئۆتىدۇ، ئۇ ئادەملەر كىرىپ، يەنە بۇ ئىمامنىڭ ئارقىدا ئوقۇيدۇ، بۇ ئىمامنىڭ ئارقىدا ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇلار بارىدۇ، ئۇنىڭدىكى بۇلار ئايرىم-ئايرىم ئوقۇغاندىن كېيىن، دېمەك، بۇ نامازنىڭكى شەكلى باشقا نامازغا ئوخشىمايدىغان گەپ. ئوخشىمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ پەقەت زۆرۈرەت ھالىتى بولغان ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە خىتاب پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بولغان، ئۇنىڭدىن كېيىن بۇ ناماز يوق دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. قارىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئاز بىر قىسىمدىكى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى، مەسىلەن، ئىمام ئەبى يۈسۈپ ۋە قاتارلىق بىر قانچە ئالىملارنىڭكى، ئەمما كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، ياق، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاسچۇ ئەمەس. بۇ يەردە خىتاب پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغانلىقىنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئۈممەتنىڭكى ئومۇمىسىگە، ھەممىسىگە نېمە ئۇ خىتاب. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىنكى، مانا ساھابىلەرنىڭكى ئۆزىمۇ بۇ نامازنى ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نامازنىچۇ ئوقۇغان. ئوقۇغان بولغاندىن كېيىن، دېمەك، بۇ نامازنىڭ ئۆزى نېمە ئەمەس، بۇ مەنسۇخچۇ ئەمەس دەپ نېمە قىلىدۇ، ئۇ قارايدۇ. ئەمما بۇ نامازنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام، مەسىلەن، بىركەن، ھەممە ئادەم ئاشۇنداق، شۇنىڭ ئارقىدا ئوقۇۋالساق بولىتى، بۇ كاتتا، ناھايىتى ئۇلۇغ بىر ئادەم بولغاندىن كېيىن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ناماز شۇنداقچۇ يولغا قويۇلغان گەپ. ئەمما ئۇ جامائەتنىڭ ئۆزى ئۇنداق قارىمايدىكەن. قارىماي قانداق قىلىدىكەن؟ يەنى ئۇنداق قارىماي ئۇ جامائەتنىڭكى ئۆزى ئۇ، مەسىلەن، ئىككى ئىمام بولسا بولۇۋېرىدىكەن. مەيلى بۇ ئىمام ئوقۇسا، بىز يەنە بىر ئىمامىمىز بار دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولمايدۇ ئەمدى. بۇ يەردە پەقەت شۇ ئىمام بولىدىغان ئادەمنىڭكى ئۆزى، شۇ ئىمام بولىدىغان ئادەمنىڭ ئارقىدا ئوقۇساق بەك ساۋاب بولىدۇ دەپ، ئاشۇنىڭغا تالىشىپ قېلىپ، شۇنىڭدا ئاندىن كېيىن ئىمام بىر، جامائەت جىق. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق قورقۇنچ ئەھۋاللار، ماڭا قاراپ باقساق دۈشمەنلەر بېسىپ كىرىدۇ. بېسىپ كىرگەندىن كېيىن، ئەگەر شۇنداقلا دىققەتسىز قاراپ قالساق، ئۇلار بىر ھۇجۇم قىلىپلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنى يوقىتىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئەھۋاللارنىڭكى ئۆزىدە، مانا بىر شۇ ئەسكەرنىڭ ئۆزىنى مانا بىر گۇرۇپ، ئىككى پارچە قىلىپ، بىر گۇرۇپنى دۈشمەن تەرەپكە قارىتىپ قويۇپ، يەنە بىر تەرەپنىڭكى ئۆزىنى ئىمام بىلەن بىللە ئوقۇپ، ئىمام ئاندىن كېيىن بۇ جامائەت بىلەن، بۇ گۇرۇپ بىلەن ئاندىن كېيىن، بىر رەكەتنى ئوقۇيدۇ. سەجدىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ جامائەتنىڭ ئۆزى، بۇ گۇرۇپنىڭ ئۆزى، گۇرۇپنىڭ قېشىغا بارغان گەپ. ئۇنى ئۇ گۇرۇپپا ئاندىن كېيىن بۇ يەرگە كېلىپ ئىمام بىلەن بىللە ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى تۆت رەكەتلىك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆت رەكەتتىكى ئىككى رەكەتنى مانا بىرىنچى گۇرۇپ ئوقۇيدۇ. ئىككىنچى گۇرۇپتىكى ئىنسانلار يەنە بىر گۇرۇپتىكى ئاخىرقى ئىككى رەكەتنى ئوقۇيدىغان گەپ. قاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار سەجدە قىلىدۇ، سەجدە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇلار يەنە ئانىڭ قېشىغا بارىپ قىلىدىغان گەپ، ئۇ چاغدا ئىمام ئايرىم ئۆزى سالام بېرىپ، ئۆزى ناماز تۈگىتىدۇ. ئەمما قالغان جامائەتنىڭ ئۆزى ئۇنىڭدىن كېيىن ھەر بىرسى ئايرىم-ئايرىم كېلىپ، ئايرىم-ئايرىم ناماز ئوقۇپ، ئاندىن كېيىن نامازنى تاماملايدىغان گەپ. مانا بۇ ناھايىتى نامازدىكى خەلقلەرگە ئەمەل كەسىر ناھايىتى جىق. مۇشۇنداق بىر ئىش بۇ. بۇ ھېلىقى قالغان نامازغا ئوخشىمايدىغان بىر ناماز بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۆلىمالىرىمىز شۇڭا بەزىلەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاستى دەپ مۇشۇنداق دېيىشكە سەۋەبچى شۇ. يەنى مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئوقۇيدىغان گەپ. ئەمما بۇ قۇرئانى كەرىمدە بار بۇ ئايەت. قۇرئانى كەرىمدە بولغاندىن كېيىن بۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، بۇ نامازنى شۇ قۇرئانى كەرىم بولغاندىن كېيىن قانداق ئوقۇغان؟ مانا بۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى شۇ قۇرئاننىڭكى ئۆزىنى ئۆزى بىۋاسىتە ھەم سۆزى ھەم قىلىقى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى ئىسپاتلاپ بىزگە كۆرسىتىپ بەردى ئەمدى. كۆرسەتكەندىن كېيىن، بۇ نامازنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ سالاتۇل خەۋف دەيمىز. بۇنى قانداق ئوقۇغان؟ مانا ھازىرقى بابچۇ مۇشۇ. بابۇ سالاتىل خەۋفى. بۇ قورققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. قورققان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نامازنى مانا ئوقۇيدىغان نېمىدۇر ئۇ؟ مانا بابتۇر. يەنى ناماز مۇشۇنداق قورقۇنچ ئەھۋالى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى قورقۇنچ، مەيلى دۈشمەن بولسۇن، باشقا بىر نەرسىلەر، كېرەكلەر بولسۇن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى مانا قانداق ئوقۇيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى، وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا قاچانكى سەپەر قىلساڭلار سىلەر زېمىنغا، سىلەر زېمىننى سەپەر قىپسىلەر. سىلەر ئۆزۈڭلار تۇرۇۋاتقان ئۆيدىن باشقا بىر يەرگە بارىمەن دەپ، مۇشۇنداق يولۇچىلىقچۇ قىپسىلەر. قىلغان بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى سەپەر قىلىش نېمە ئۇ؟ جىھاد. شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزىدە، بۇ يەردە سەپەر قىلساڭلار دېگەندىن كېيىن، ماۋۇ ھەزەرنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزىدىمۇ ئاشۇنداق ئۇرۇش ئەھۋاللارنىڭ ئۆزىدە بۇ بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر، ياق، ئۇ ئام. مەيلى، بۇ شەھەردە بولسۇن، مەيلى سەپەرگە چىققان ھالەتتىكى مۇنداق بىر ھالەتتە بولسۇن، قانداق ۋاقىتنىڭ بولسىلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سالاتۇل خەۋپنىچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. بۇ ئايەتتە ئەمدى قاچانكى زەرەبتۇم دېگەن گەپنىڭ ئۆزى سافەرتۇم دېگەن نېمىدە، مەنىدە. قاچانكى سىلەر زېمىندا سەپەر قىلماقچى بولساڭلار، سەپەر قىلىپ قالساڭلار، نېمە دەپ، مەن جىھاد قىلىمەن، ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولساڭلار، يوق، سىلەر ئۈچۈن ھېچقانداق بىر گۇناھ يوق. شۇكى، شۇنىڭغا كېيىن قەسىر قىلغايسىزەن نامازنى. ئەگەر قورقساڭلار سىلەر، ئەگەر قورقساڭلار، شۇنىڭدىكى پىتنە سېلىپ قويغان سىلىگە ئانداق بىر كىشىگە كاپىر بولدى. يەنى كاپىر بولغان كىشى سىلىگە پىتنە سېلىپ، يەنى بىراقلا ھۇجۇم قىلىپ سېنى ئۆلتۈرىدىغان، بۇنى ئەسىر ئالىدىغان، مەغلۇپ قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشتىن سىلى قورقۇپ قالساڭلار، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق نېمە يوق سىلىگە؟ نامازنى قەسىر قىلىپ، يەنى قىسقارتىپ ئوقۇپ، تۆت رەكەتلىكنى ئىككى رەكەتتە ئوقۇشقا، ئوقۇشتا ھېچقانداق گۇناھچۇ يوق دەپ نېمە دەيدۇ؟ ئاللا تائالا دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ سالاتۇل مۇساپىرنىڭكى مانا سابىت بولۇشنىڭكى ئۆزى بۇ ئايەتتە نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. بۇ ئايەتتە نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەتتە ئەگەر سەپەر قىلىپ دۈشمەن سىلىگە قورقۇنچ ئەھۋاللار يۈز بەرسە، يەنى شۇ ۋاقىتنىڭ قەسىر قىلساڭلار دېدى. ئەمما ئەگەر قورقۇنچ ئەھۋاللار يۈز بەرمىسىچۇ قەسىر قىلمايمىزما؟ ياق. مانا بۇ قورقۇنچ ئەھۋاللارنىڭ ئۆزىدە مۇشۇنداق سەپەر قىلىپ بىر دۈشمەندىن ياكى يىرتقۇچ ھايۋانلاردىن ياكى باشقا ئىشلاردىن مۇشۇنداق قورقۇنچ ئەھۋاللار بولغان ۋاقىت ئۆزىدە سەپەر قىلغان بولساڭلار، سەپەرنىڭكى ئۆزى رەسمىي سەپەر. مانا مۇشۇنداق ھالەتكە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ نامازنىڭكى ئۆزىنى قەسىر قىلساڭ ھېچقانداق گۇناھكار بولمايدۇ دەيدۇ. ئەمما قورقۇنچ بولماي، مەسىلەن، سەپەر قىپتۇق، سەپەرنىڭكى ئۆزىدە قورقۇنچ ئەھۋاللار يوق. قورقۇنچ ھازىرقى سەپەردە دەيلى، مەسىلەن، بۇ ئەھۋاللارنىڭ ئۆزىدە ئۇ چاغدا قورقۇنچ ئەھۋاللار بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى قەسىر قىلمايمىزمۇ؟ ياق. قورقۇنچ ئەھۋاللار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى قەسىر قىلىش دېگەن ئايەتلەر سابىت بولدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننىتى بىلەن قورقمىساقمۇ سەپەرلىك قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى رەكەت نامازنى، تۆت رەكەت نامازنى ئۆزى ئىككى رەكەت ئوقۇيدىغان ئىشنىڭكى ئۆزىنى بۇ نېمىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتى بىلەن نېمە بولدى دەيمىز؟ سابىت بولدى. شۇ دەيمىز ئەمدى. ئەمدى سەپەر قىلساڭلار دېگەن گەپنىڭ ئۆزى ئايرىم چىقىدۇ. سەپەر دېگەن مانا شەرئىي مەنىنىڭ ئۆزىدە سەپەرچىلىك بار. بۇ سەپەرنىڭ ئۆزى لۇغەتتە ئادەتتە ئىشلىتىلىدىغان سەپەر بار. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن شۇنداقلا چىققان بولسا، مەيلى ئۇ يىراق بولسۇن، يېقىن بولسۇن، ئۇنى سەپەر، يەنى يولۇچى دەپ ئاتايدۇ. بىزنىڭكى شەرىئەتتە سەپەر دېگەن نېمە دېگەن گەپ؟ سەپەر دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەم ئۆزى ئەتىگەندە، يەنى نورمال تۆگىدە ياكى ئاتتا ياكى ئۇلاقتا يا پىيادە مېڭىپتۇ. كۈن چىققاندا تارتىپ مېڭىپ، كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقتا مانا ماڭغان بولسا، ئۇنىڭدىكى كۈن ئولتۇرغاندىكى كەچكىچە ئارام ئېلىش ھەققى بار بۇ ئادەمنىڭ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يەنە ئۈچ كۈن دەيمىز. يەنە ئىككىنچى كۈنى ئاشتاق بولىدۇ، ئۈچىنچى كۈنى ئاشتاق بولغان، يەنى ئۆزىگە ئۈچىنچى كۈنى ئاندىن كېيىن كۈن ئولتۇرغان ۋاقىت ئۆزىدە نورمال مېڭىپ، مانا مۇشۇنداق ماڭغان بولسا، شۇ ئۈچىنچى كۈندە بارغان ئاش يېرىمىزنىڭكى ئۆزى شۇ يەرگە بارغان بولساق، مانا ئاشۇنچىلىك مۇساپە يىراقلىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ بىر ئادەم شۇ يەرگە بارغان بولسا، شۇنداق ماڭغان بولسا سەپەر قىلدى دەپ شەرىئەتتە بۇنى سەپەر دەيمىز. يەنى نورمالدا بىر ئادەم بىر كۈندە ئاشۇنداق ماڭغان بولسا، مەسىلەن، 25 كىلومېتىر بىلەن 30 كىلومېتىر ئەتراپىدا يولچۇ ماڭىدۇ. بۇ ئادەم. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى ئۆلىمالىرىمىز، مانا شۇ بىر ئادەم ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايىنىڭكى ئۆزىدىن مۇشۇ 75، 80 كىلومېتىر ياكى 90 كىلومېتىر ئەتراپىدىكى بىر يەرگە بارغان بولسا، مانا بۇ ئادەم نېمە بولىدۇ دەيدۇ، ئۇنى سەپەر قىلدى دەيدۇ. بۇ ئاندىكى شەرئىي تەرەپتىن بولغان رەسمىي سەپەرنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. دائىرىسىنىڭ ئىچىگە چۈشۈپ كىرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، مەيلى قورقۇنچ ئەھۋاللار بولسۇن، بولمىسۇن، قورقۇنچ ئەھۋاللار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە زادى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايەتكە ئاساسەن قەسىر قىلىمىز. ئەمما قورقۇنچلۇق ئەھۋاللار يوق. مەسىلەن، جىددىي بىر ئەھۋاللارچۇ يوق. شۇ خاتىرجەم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سەپەر قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىللەت تېپىلغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا خاتىرجەم بولساقمۇ سەپەرچۇ قىلىمىز. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە دەيدۇ، ئاللا تائالانىڭكى سىلىگە بەرگەن بىر رۇخسەت. ئۇنداق بولغاندىكىن بۇنى قوبۇل قىلىڭلار، دەپ مۇشۇنداق دېگەن نېمە بار؟ ھەدىسلىرىچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ھەدىس نېمە بولدى؟ سابىت بولدى دەيمىز ئەمدى. جەزمەن كاپىرلار بولدى، بۇ كاپىرلار سىلى ئۈچۈن ئوپئوچۇق دۈشمەن بولدى. ئەمدى، ما يەردە ئەمدى، ئەگەر دۈشمەننى، كاپىرلارنىڭ ئۆزى سىلىگە پىتنە سەپ قويۇش. پىتنە سەپ قويۇش دېگەن نېمە؟ سېنى ئۆلتۈرۈش، سېنى مەغلۇپ قىلىش، ھۇجۇم قىلىش، مانا سېنى ئەسىر قىلىش، يوق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە قورقۇپ قالساڭلار. شۇ چاغنىڭ ئۆزىدە قەسىر قىلساڭلار، ھېچقانداق نېمە يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھچۇ يوق، دېدى. نېمىشقا؟ نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، چۈنكى كاپىرنىڭكى ئاساس مەقسىتى سىلىگىچۇ ئوپئوچۇق دۈشمەن. دۈشمەن دېگەن نېمە؟ ئوپئوچۇق. مانا بۇ ئاللا تائالانىڭكى سۆزى. بۇ يەردە بىزنىڭكى ئېتىقادىمىز، كاپىرلار بولىدىكەن، كاپىرلارنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسۇلمان ۋە ئىسلام دىنىغا ئۆچ، يەنى دۈشمەن. دۈشمەن دېگەننىڭ ئۆزى نېمە؟ ئۇنىڭغا داۋاملىق ھەر قانداق ئىشلارنى قىلىش ئارقىلىق مۇسۇلمانلارنى ۋە ئىسلام دىنىنى يوقىتىش ئىشىنىچۇ قىلىدۇ. بۇ دۈشمەن دېگەن شۇ ئەمدى، ئاداۋەت. يەنى بۇ ئاللا تائالا مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، بىزمۇ شۇ دۈشمەننىچۇ، كاپىرنى ئاشۇنداق دۈشمەن تۇتۇشىمىزچۇ كېرەك. ھەر قانچە ياخشى بولۇپ كەتسىمۇ، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بىر دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە دىپلوماتىك مۇناسىۋەتنى ئورنىتىمىز ياكى سودا ئالاقە، ئۇ باشقا ئىش. لېكىن ئاساسىي ماھىيەتتە مانا كاپىرنىڭكى ئۆزى، كاپىر بولغاندىكى بۇ ئىدېئولوگىيە ۋە ئىدىيە، پىكىر مەسىلىسى بولغاندىكىن، بۇ مۇتلەقا بۇ دۈشمەن بولىدۇ. ھەر قانداق ۋاقىتتا ياخشىلىق ئۈچۈن كەلمەيدۇ. ئەمدى بەزى كاپىرنىڭ ئۆزىدە كېلىپ قالىدۇ. بۇ قىسمەن ئەھۋال. ئۇ قىسمەن ئەھۋال. ئۇ بەلكىم شۇنداقتۇ ياكى بىر نېمىدۇ، ئەمما، بەزىلەرلىرى، مۇشۇنداق قىلدى، قىلمىدى دەيمىز. ئەمما مۇسۇلمانلاردىن جىق گەپ توغرا. ئەھۋال ھازىر مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھقا ئاساسەن شۇنداق قىلمىغانلىقى ئۈچۈن، شۇنداق دىننى رەسمىي بىلىپ چۈشەنمىگەنلىكى ئۈچۈن ئەھۋال مۇشۇنداق بولۇپ قالدى. بۇ بىر ۋاقىتلىق بىر ئىش. ئەمما ئۇنىڭكى زامانلاپ نەچچە يۈز يىل مانا مۇسۇلمانلار ناھايىتى خاتىرجەم، كۈچلۈك، ئوبدان شۇ ئۆتكەن ئەمدى ئەخلاقلىق. يەنە دەيدۇ ئاللا تائالا، قاچانكى بولساڭ سەن شۇ ئادەمنىڭ ئىچىدە بولساڭ، يەنى سەپەر قىلغان ئادەملەرنىڭ ئىچىدە بولساڭ، مانا بولساڭ، بولۇپ سەن ئۇلار ئۈچۈن نامازنى نېمە قىلماقچى ئىكەنسەن؟ ئوقۇپ بەرمەكچى ئىكەنسەن. سەن ئىمام بولۇپ دەيدۇ مۇھەممەد ئەلەيھىسسالام. سەن شۇ چىققان جامائەتىڭگە ناماز ئوقۇپ بەرمەكچى بوپسەن. شۇ چاغدا دۈشمەن بار يەردە قورقۇپ، ۋاي، نېمە قىلامدۇ دەپسەن. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ تۇرسۇن، ئۇلارنىڭ ئىچىدە بولغان بىر گۇرۇپ، سەن بىلەنچۇ تۇرسۇن. يەنى سەن بىلەن نېمە ئوقۇسۇن؟ مانا، نامازچۇ ئوقۇسۇن. يەنى ئىككى رەكەت ناماز ئوقۇپ قويغان بولسا، ئۇنى بىر رەكەتنى ئۇلىچۇ ئوقۇش ئۈچۈن تۇرسۇن. ۋە ئالسۇن ئۇلار ئۆزىنىڭكى نېمىلىرىنى، مانا قوراللىرىنى نېمە قىلسۇن؟ ئۇلار ئۆزىنىڭكى قوراللىرىنىچۇ تۇتسۇن. يەنى سەن بىلەن ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى قوراللىرىنىڭكى ئۆزىدە يېنىدا تۇتۇپ بىللە سەن بىلەنچۇ نېمە قىلسۇن؟ نامازچۇ ئوقۇسۇن. قاچانكى سەجدە قىلسا ئۇلار. مانا ئۇلار، مانا سەن بىلەن ئوقۇغان جامائەت گۇرۇپنىڭ ئۆزى، ئۇلار سەجدە قىپتۇ. يەنى تەكبىر ئوقۇپ، سۈرە ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن رۇكۇ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن سەجدە قىلىپ، بىر رەكەت تۈگەيدۇ. بىر رەكەت دېگەن گەپ سەجدە بىلەن تۈگەيدۇ ئەمدى. ئىككىنچى سەجدە بىلەن. ئۇنداق بولغاندىكىن سەجدە قىلغان بولسا، پەس بولسۇن، مانا، فەليەكۇنۇ مىن ۋەرائىكۇم. ئاندىن كېيىن ئۇلار سەجدە قىلغان بولسا، پەس بولسۇن، مانا ئۇلار سىلىنىڭكى ئارقاڭلىدىن، سىلىنىڭ ئارقاڭلىدىچۇ بولسۇن. مانا بۇلار سىلىنىڭكى ئارقاڭلىدىكى، يەنى، يەنە بىر كەلمىگەن كىشىنىڭ ئورنىدا بولسۇن ۋە كەلسۇن يەنە بىر گۇرۇپپىكى ناماز ئوقۇمىدى. يەنە بىر ئۇ گۇرۇپ دۈشمەن قالاپ تۇرىدۇ. بۇنى نېمە قىلسۇن؟ ئۇلىچۇ كەلسۇن. ئۇلار سەن بىلەن نېمە قىلسۇن؟ يەنە ناماز ئوقۇسۇن، شۇنداق بولسىمۇ، ئۇلار تۇتسۇن. ئەمدى مالا قالاپ تۇرىدۇ دەپ قولىنى قورالماي، يەرگە قويۇپ ئۇنداق قىلماي. مانا تۇتسۇن ئۇلار ئۆزىنىڭكى، مانا ئېھتىيات قىلىدىغان نەرسىلىرىنى ۋە ئۆزىنىڭ قوراللىرىنى تۇتسۇن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، «ۋاي، مەن ناماز ئوقۇدۇم، مەن ئىمامنىڭ ئارقىدا» دەپ قورال مۇنداق قىلىپ قويۇپ، يەردە نېمە دېمەي، يەنە يېنىنىڭكى ئۆزىدە قورالنى بىللە ئېلىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم پۈتۈن ئېھتىيات، پۈتۈن مۇداپىئە، پۈتۈن مۇشۇ ھېلىقى نېمىنى، مانا ئالدىن ئالا، مانا خېيىم-خەتەر كېلىپ قالسا قانداق بولىدۇ دېگەندەك، ئاشۇنداق مۇداپىئە ئىشلىرىنىڭكى ئۆزىنى بۇ ئادەملەر نېمە قىلسۇن، ناماز ئوقۇدۇم ئانىڭ بىلەن دېمەي، مۇشۇنداقچۇ قىلسۇن دەيدۇ ئەمدى. نېمىشقا بۇنداق قىلىدۇ؟ نېمىشقا بۇنداق قىلىدۇ؟ بۇلار نېمە ئۈچۈن بايا كەلگەن ۋاقىتتا يەنە ئۇنىمۇ قورال ئېلىپ، يەنە بۇلار كېلىپ بۇنداق، نېمە ئۈچۈن بۇلار يەنە بىرسى ئا تەرەپكە قاراپ، مانا سەن بىلەن بۇ ناماز ئوقۇپ، بۇ ئىشنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېسە، ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة دەيدۇ. ياخشى كۆردى كاپىرلار. ۋەددە دېگەن ھەممىمىزگە مەلۇم، ناھايىتى بەك ياخشى كۆردى دېگەن گەپ. بەك ياخشى كۆردى، ئانداق بىر كىشىگە كاپىر بولدى. كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئۆزى بەك ياخشى كۆردى. ئەگەر غاپىل بولساڭلار سىلەر، سىلىنىڭكى قوراللىرىڭدىن ۋە سىلىنىڭكى ئەشيالىرىڭدىن. يەنى قورال ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق مۇداپىئە قىلىدىغان يېمەك-ئىچمەك مۇھىم، ئۇرۇشنىڭ ئۆزىدە ئىشلىتىدىغان ئاشۇنداق نەرسىنىڭ ئۆزىدىن سىلى غاپىل بولۇپ، شۇنداقلا قىلىپ قويۇپ، ناماز ئوقۇدۇق دەپ مۇشۇنداق بولساڭلار، شۇنىڭ بىلەن ئۇلار سىلىگە بىراقلا بىر قېتىملا مايىل بولۇشنى بەك ياخشى كۆردى دەيدۇ. ھەددىدىن زىيادە ياخشى كۆردى دەيدۇ. ھەببە بىر گەپ، ياخشى كۆردى. ئەمما ۋۇددە دېگەن قەلبنىڭ ئىچىدە. ئىچىدە بۇلار بەك ياخشى كۆرىدۇ. ئاشۇنداق ئۇقماي قېلىپ قالسا، غاپىل قىلىپ قالسا، مەغلۇپ بولسا، ئاشۇنداق نادان بولۇپ قالسا، جاھىل بولۇپ قالسا، شۇنداقلا ئاپىرىپ بىراقلا بىر ھۇجۇم قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن يوق قىلىۋاتساق دەيدىغان مۇشۇنداق يامان غەرەزلىك نېمىسى بار، بۇلارنىڭكى ئىدىيىسى بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىدىيەگە ئاساسەن ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە سىز مۇداپىئە قىلساڭلارمۇ، مۇداپىئە قىلىپ يەنە بىر ئادەم، يەنە بىر تەرەپ بولسىمۇ، ئۇنىڭدىكى يەنە شۇنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە پۈتۈن ئېھتىيات، پۈتۈن مۇداپىئە ئىشىنىڭكى ئۆزىنىچۇ قىلىڭلار. ھەرگىز بىخەستەلىك قىلىپ، بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، غاپىل ھالەتتە، مۇنداق ئۇيقۇلۇق، ئۇنداق بىپەرۋالىق ھالەتتىچۇ تۇرماڭلار. داۋاملىق سەزگۈر، ھوشيار ھالەتتىچۇ تۇرۇڭلار، دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ۋايلا يوق، سىلى ئۈچۈن ھېچقانداق بىر گۇناھ يوق. ئەگەر سىلىنىڭكى ئۆزۈڭلىدە، سىلىدە بىر ئەزەر، زەرەر بېرىدىغان نەرسە بولۇپ قالغان بولسا، نېمىدىن؟ يامغۇردىن. ياكى بىر كېسەل بولساڭلار، شۇكى قويغايسە سىلىنىڭكى نېمەڭنى، قوراللىرىڭنى ۋە قوراللىرىڭنى تۇتسا، قورالنى قويۇپ، ئۇ چاغدا ئالماي يېنىڭدا قىلساڭلار، ھېچقانداقچۇ گۇناھچۇ يوق. ئەمما قوراللىرىڭنى ئالماي، ئاشۇنداق قىلىپ قويۇشنىڭ ئۆزى، قورالنى داۋاملىق بىر ئۆي يېنىڭدا تۇتمىغانلىقنىڭ ئۆزى سىلىگە نىسبەتەن نېمە بۇ؟ دىنىمىزدا گۇناھ. مانا مۇشۇ ئىش بولمىغانلىقى ئۈچۈن، مۇشۇ ئايەتتىكى روھىنى بىزدە، بولۇپمۇ ئۇيغۇر مۇسۇلمان مۇشۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، قورالدىن ئايرىلىپ قالغانلىقىمىز ئۈچۈن باشتا ئاخىر مانا قانداق بولىدۇ ھازىر؟ مانا مۇشۇ ھالىتىمىزگە شۇ كېلىۋاتىدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاللىماقاچان بۇنى شۇ بەكىتىپ بولۇقلۇق ھەم بۇنى شۇ دېيىكلىك. ئەمدى سىلەر كېسەل بولۇپ قاپسىلەر. ياكى بولمايدۇ، بىر يامغۇر ھالەتتە ئىكەن، ئاپەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى قورالنى مەن ئالسام بولمايدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۈشمەنمۇ كېلىشنىڭكى نېمىسى يوق دېگەنلىدەك مۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا قورالنىڭكى ئۆزىنى مانا بىللە، يېنىڭدا بىللە تۇتۇپ تۇرماي، ئۇ چاغدا بىر يەردە قويۇپ مۇنداق بىر قىلساڭلارچۇ بولىدۇ. لېكىن يەنە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ۋە خۇزۇ ھىزرەكۇم. يەنى شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سىلىنىڭكى ئېھتىياتىڭلارنى نېمە قىلىڭلار؟ تۇتۇڭلار. ئېھتىيات قىلىڭلار. داۋاملىق ئاشۇ سەزگۈر، ھوشيارچۇ بولۇڭلار دەيدۇ. جەزمەن ئاللا تائالا كاپىرلارغا ناھايىتى خار ئازابنىڭكى ئۆزىنى، خارلاشتۇرىدىغان ئازابنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بەردى؟ ئاللا تائالا مانا تەييارلاپچۇ قويدى دەپ شۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى دېمەك، سالاتۇل خەۋف مۇشۇ ئايەتتە نېمە قىلدى؟ چۈشتى. ما يەردە ئەمدى ئۇلارنىڭ ئىچىدە سەن بولۇپ، ئۇلارغا ناماز ئوقۇپ بەرمەكچى بولساڭ، بىر گۇرۇپ سەن بىلەن ئوقۇيدۇ. شۇنداق بولسىمۇ ئۇلار قورالنى تۇتىدۇ. يەنە بىر بۇ گۇرۇپ سەجدە قىلىپ تۈگىتىپ بولغاندىن كېيىن، يەنە بىر گۇرۇپنىڭكى ئۆزى سەن بىلەن كىرىپ، ئاندىن كېيىن سەجدە مۇشتاق قىلىدۇ. ئۇنىمۇ قورالنى بىللە مۇداپىئە قىلسىمۇ، ھەممىنى شۇ سەگەك ھوشيارلارچە تۇرىدۇ. دەپ مۇشۇ ئايەتكە ئاساسەن سالاتۇل خەۋف نېمە قىلدى؟ بۇ يەردە چۈشتى. چۈشكەندىن كېيىن بۇ ئايەتنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئىسپاتلاپ بەردى. ئوقۇش شەكلىنى مانا تۆۋەندە ئوقۇلغان ھەدىس ئارقىلىق بۇنى بىزگە نېمە قىلىپ بەردى؟ ئۇنى شەرھلەپ بەردى، ئىزاھلاپ بەردى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ نېمىسى دەيمىز، بۇنى سۈننىتى دەيمىز. ئەمدى سالاتۇل خەۋف مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن بىر قانچە خىل. بۇ بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە 10 نەچچە خىلكەن. 10 نەچچە خىل. بەزىلەر دەيدۇ، سالاتۇل خەۋپ مانا مانىدا، بىر رەكەت، بىر رەكەتتىن بولدى ئەنە. شۇ بۇنىڭغا ئاساسەن سالاتى مانا ھەزەردە ئوقۇلغان ناماز تۆت رەكەت، سەپەردە ئىككى رەكەت، قورقۇنچ ئەھۋاللار، ئۇرۇش چىققان ۋاقىت ئۆزىدە قورقۇنچ ئەھۋاللار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزى نېمە؟ بىر رەكەت دەيدۇ. يەنە بەزىلەر ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى بەك قاتتىق بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسىز؟ يا رۇكۇ قىلىسىز، يا سەجدە قىلىسىز. مەيلى سىز نەدە ئۇلاقنىڭ ئۈستىدە بولۇپ، مەيلى مېڭىپ ماڭغان ھالەتتە بولۇپ، نامازنى شۇ ئوقۇيسىز. مانا ئۇ چاغدا تېخىمۇ قىزىپ كېتىپتۇ ئۇرۇشنىڭكى ئۆزى ناھايىتى جىددىيلىشىپ. ئۇ چاغدا بەزى ئالىملار دەيدۇ، تەكبىر يېتىدۇ دەيدۇ. مەن تەكبىر ياكى رۇكۇنى نېمە قىلىپ، ئۇ چاغدا ئىشارەت قىلىپ، يا سەجدىنى ئىشارەت قىلىش ئارقىلىق ئوقۇيدۇ، ئۇمۇ بولمىسا، ئاندىن كېيىن تەكبىر ئوقۇيدۇ دەيدۇ. تەكبىر شۇنىڭ بىلەن يېتىدۇ دەيدۇ. ئۇمۇ بولمىسا، ئاندىن كېيىن نامازنىڭ ئۆزىنى كېچىكتۈرۈپ، ئاندىن كېيىن ۋاقىت بولغان ۋاقىتتا دەرھالچە ئوقۇيدۇ دەيدۇ بەزى ئالىملار. مانا شۇ، مۇنداق دەيدۇ. يەنى دېمەك، ناماز بەك مۇھىم. نامازنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى كېلىپ قالغان ۋاقتىدا مەن ئايرى ئوقۇۋالاي، ئوقۇۋالاي دەيدىغان ئىشچۇ يوق. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە نامازنى ۋاقتىدا ئوقۇيدىغان گەپ. مانا ئاشۇنداق ئۇرۇشۇپ، مۇشۇنداق بىر-بىر كىرىشىپ كەتسىمۇ يەنە قانداق قىلغان گەپ؟ ئاي، ئۇلارنىڭ ئۈستىدە بولسىمۇ ئوقۇيدىغان گەپ، قىبلە قايسى تەرەپتە بولسا بولسۇن. بولسا ئامال بار قىبلە تەرەپ ئوقۇيدىغان گەپ. مانا بۇ نامازنىڭكى ۋاقتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. ئەمدى يەنە بەزى ئالىملارنىڭكى ئاۋايەتتە دېگىنىمىزدەك بۇ مەنسۇخ دېگىنى، مانا بۇ خەندەك ئۇرۇشى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە ئەتراپىدىكى مانا بۇ مەككە مۇشرىكلىرى ۋە ئۇنىڭدىن باشقا يەھۇدىيلار ھەممىسى ئورتاقلىشىپ مۇشۇ ئىسلامىي تېخى ئەمدى بىخ ئۇرۇۋاتقان ئىسلامىي دۆلەت يا مۇسۇلمانلارنىڭ ھەممىنى يوق قىلىۋاتىمىز، بىرلا ھۇجۇم قىلىپ دەپ ئىتتىپاقلىشىپ كەلگەن، شۇنداق كېلىۋاتىدۇ. كېلىۋاتقان ۋاقتىدا دەرھال بۇنى قانداق مۇداپىئە قىلىش جەھىتىدە ئاندىكى سەلمان پارسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا بۇ مەسلىھەت بىلەن شۇنىڭ بىلەن ئاندىكى خەندەك كولاشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال تۇتمىسا، بىر ئىككى كۈننىڭ ئىچىدە يا بىرەر كۈننىڭ، ئىككى ئۈچ كۈننىڭ ئىچىدە كېلىپ قالىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىمۇ كۈندۈز ساھابىنىڭ ئۆزى يەي ئىچەي دېگەن ۋاقتى يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خەندەكچۇ كولىغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قانچە نامازنىڭكى ئۆزىنىچۇ ئوقۇيالمىغان. مانا شۇ ئوقۇيالمىغان. بۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سالات خەۋپنى نېمە ئۈچۈن ئوقۇمايدۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ نامازنىڭ ئۆزى مەنسۇخكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغانچۇ، قارايدىغان ئىشچۇ بار ئەمدى. مانا مۇشۇنداق ناھايىتى جىددىي ئەھۋاللار بولغان بولسا، نامازنىڭكى ۋاقتى ئۆتۈپ كەتسىمۇ، ئۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قازاسى قىلىپ ئوقۇيمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇل يامان، دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. سورىدىم مەن بۇ، دېدى بۇ زۆھرى. سورىدىم مەن بۇ، دەيدۇ، زۆھرىدىن رىۋايەت قىلدى شۇئەيب. دېدى شۇئەيب، سورىدىم مەن زۆھرىدىن. ئايا ناماز ئوقۇغانمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى سالاتۇل خەۋپنى ئوقۇغانمۇ؟ دەپ سوراپتۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ سالاتۇل خەۋپنىڭكى ئۆزىنى بەزى ئالىملارنىڭكى بەزى كىشىلەرگە نىسبەتەن، يەنى بۇ ئوقۇسا مەنسۇخ دېگەن بىر كۆز قاراش بوپتىكەن. شۇنىڭ بىلەن شۇنداق دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى بۇ زۆھرى، خەۋەر بەردى ماڭا سالىم. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دېدى. مەن جىھاد قىلدىم مەن، غازات قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نەجد تەرەپتە بىر نېمە قىلدىم، نەجد تەرەپتىكى بىر يەردە جىھادچۇ، غازاتچۇ قىلدىم. ئەمدى نەجد. نەجد دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى يۇقىرى، ئۈستۈن دېگەن گەپ. مۇشۇ ھازىرقى سەئۇدى ئەرەبىستاننىڭكى مۇشۇ يەمەن تەرەپنىڭكى ئۆزى مۇشۇ شەرق جەنۇب، مۇشۇ شەرق جەنۇب تەرەپتىكى مۇشۇ يەمەن تەرەپنىڭ ئۆزى تىھامە دەيدۇ. بۇ شەرق جەنۇبنىڭكى مۇشۇ تائىپنىڭكى مۇشۇ نېمىسى شىمال تەرەپكە قاراپ، يەنى شىمال شەرق تەرەپتىن باشلاپ، مۇشۇ ئىراقنىڭكى، مەدىنەنىڭكى مۇشۇ رىياز ئەتراپىدىكى ھەممىنى نېمە دەيدۇ، ئۇ رايوننىڭ ئۆزى نەجدە دەيدۇ. چۈنكى ئۇ رايوننىڭكى نېمىسى ئېگىزكەن. جۇغراپىيەلىك ئورنىغا قارىغان چاغنىڭ ئۆزىدە. بۇ يەرنى نېمە دەيدۇ؟ نەجد دەيدۇ ئەمدى. نەجد تەرەپتە بۇ زاتى رىقا دەيدىغان بىر ئۇرۇش بولغان. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ ئەمدى. نەجد تەرەپتە بىر جىھاد قىلغان ئىدىم. شۇنىڭ بىلەن بىز فەۋازەينەل ئەدۇۋۋە. شۇنىڭ بىلەن بىز دۈشمەن بىلەن مۇقابىلىشىپ قالدۇق. ئۇچرىشىپ قالدۇق. ۋازا يۇۋازى مۇۋازاتەن دەيدۇ، مۇقابىل دەپ ئوقۇيمىز، يەنى، پا، ئەين، لامنىڭ باراۋىرىدە بولسا دېگەن گەپ. يەنى ۋازا يۇۋازى دېگەن گەپ. يەنى دۈشمەن بىلەن بىز ئىككىمىز ئوتتۇرىچۇ كېلىپ قالدۇق، ئىككى گۇرۇپ. مۇشۇنداقچۇ كېلىپ قالدۇق. رەسمىي سەپ تۈزۈشۈپ. شۇنىڭ بىلەن تۇردى، نامازنىڭ ۋاقتى بولۇپ قالدى. ۋاقتى بولۇپ قالغاندىن كېيىن قانداق بولدى ئەمدى؟ شۇنىڭ بىلەن سەپ تۇتتۇق ئۇلار ئۈچۈن. يەنى ئۇرۇشىدىكەنمىز دەپ. شۇنىڭ بىلەن نامازنىڭ ۋاقتى بولۇپ قالدى. ۋاقتى بولۇپ قالغاندىن كېيىن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز ئۈچۈن ناماز ئوقۇيدىغان بولۇپچۇ تۇردى. ئىمام بولۇپ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر گۇرۇپ تۇردىكى ناماز ئوقۇيدۇ. بىر گۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى ۋە ئالدىنى قىلدى. يەنە بىر گۇرۇپ دۈشمەن تەرەپ ئالدىنى قىلىپ تۇردى. ۋە رۇكۇ قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى بىلەن بولغان كىشى بىلەن رۇكۇ قىلدى ۋە سەجدە قىلدى، ئىككى سەجدىنى. بىر رەكەت تۈگىدى ئەمدى. ئاندىن كېيىن قايتتى بۇلار. مانا ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان بۇ كىشىلەر يەنە بىر ناماز ئوقۇمىغان كىشىلەرنىڭكى ئورنىغا قايتتى. سەجدە قىلىپ تۇرۇپلا ھەممىسى، سەپتە تۇرغان ئايا كەلدى، بۇ يەر جىق مېڭىش بار، ھەرىكەت، ئەنە شۇنداق. مانا مۇشۇنداقچۇ ماڭدى. شۇنىڭ بىلەن كەلدى بۇلار، مانا، ناماز ئوقۇمىغان كىشىلەر. شۇنىڭ بىلەن رۇكۇ قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلار بىلەن يەنە بىر رەكەتنى. ۋە سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى سەجدىنى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام بەردى. ئۆزى ئايرىم. سالام بەردى، سەجدە قىلغان ئۇلار ئانىڭ ئورنىغا بارىدىغان گەپ. شۇنىڭ بىلەن تۇردى ھەر بىرى ئۇلاردىن. يەنى ئۇلاردىن ھەر بىرى، ئالدىنقى ۋە كېيىنكى گۇرۇپتىن بولغان ھەر بىرى ئايرىم-ئايرىم تۇرۇپ، مانا رۇكۇ قىلدى، ئۆز نەپسى ئۈچۈن بىر رۇكۇنى ۋە ئىككى سەجدىچۇ قىلدى. مانا، باشقىلار ئىككىنچى رەكەتنى ئوقۇمىدى. ما ئىككىنچى گۇرۇپلار بىرىنچى رەكەتنى ئوقۇمىغاندىن كېيىن، شۇڭلا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايرىم ئوقۇپ سالام بېرىپ تۈگەتكەندىن كېيىن، بۇلار ئايرىم-ئايرىم ھالەتتە مانا ئوقۇمىغان ئاشۇ بىر رەكەتنىڭ ئۆزىنى ئوقۇپ سالام بېرىپ، ئاندىن كېيىن ئايرىم نامازنى شۇ تۈگەتتى. مانا بۇ نېمە ئۇ؟ سالاتۇل خەۋف. مانا بۇ نامازنىڭ ئۆزىنى، مانا مۇشۇنداق ئوقۇشنىڭ ئۆزىنى بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە، مانا مۇشۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاساسىنى نېمە قىلىدۇ؟ مۇشۇنى شۇ تۇتىدۇ. شۇڭا ھەنىپىي مەزھەپنىڭ كىتابلىرىدا سالاتۇل خەۋف دەيدىغان نېمە بار؟ بىر باب بار. ھەممە كىتابتىچۇ بار. ئۇ، شۇ كىتابتا بولغان ئوقۇشنىڭكى شەكلى مۇشۇ ھالەتتىچۇ بولىدۇ. بەزىلەر يەنە ھەر خىل دەيدۇ ئەمدى بۇ ھېلىقى جىق رىۋايەت بار. ئىمام شاپىي ۋە ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭكى باشقا بىر خىل ئوقۇيدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. بابۇ سالاتىل خەۋفى رىجالەن ۋە رۇكبانەن. بۇ سالاتىل خەۋفنىڭكى بابىدۇر. مانا ماڭغان ھالەتتە ۋە ئۇلاغ مىنگەن ھالەتتە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە خەۋپ نامىزىنى ئوقۇشنىڭكى بابىدۇر. ماڭغان، مېڭىپ تۇرغان ھالەتتە ۋە ئۇلاغ مىنگەن ھالەتتە نېمە قىلىمىز؟ شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ سالاتىل خەۋپنىچۇ ئوقۇيمىز. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. رىجالەن، بۇ يەردە دەيدۇ ئەمدى. بۇ يەردىكى رىجالەن دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇنىڭكى مۇفرىدى راجىل. راجىل دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە قائىم، يەنى ئۆرە تۇرۇپ دېگەن گەپ بولىدۇ. يەنى خەۋپ ھالەتتە بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ رەسمىي ئۇرۇشۇپ قالغان ۋاقىتتا، ئاشۇ ۋاقىتتا ئۆرە تۇرۇپچۇ ئوقۇيدىغان گەپ. مانا ئۆرە تۇرۇپ نېمە قىلىدىغان گەپ؟ ئوقۇيدىغان گەپ. يەنى پىيادە مېڭىپ، يەنى مەشى مەنىدە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇلاغ قارنىڭ ئۈستىدە بولغان بولسا، ئۇلاغ قارنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئاشۇنداق قاراپ باقساق، دۈشمەنلەر كېلىۋاتىدۇ، ئۇرۇشۇۋاتىدۇ، ئۇ چاغ ناماز ۋاقتى بولۇپ قالدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ناماز ۋاقتىنى يەنە ئوقۇۋالاي دېمەي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نامازنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. رەجۇلۇن، راجىلۇن دېگەن قائىمۇندۇر. ئايەت ئەمدى رىجالەن دېگەن نېمە؟ ئايەتتە رىجالەن دەپ بار. ئۇنداق بولغاندىكىن رىجالەن دېگەن گەپنىڭ ئۆزى رەجۇلۇننىڭكى جەمئىسى رىجالۇن بولىدۇ. بۇ ئەر كىشىلەر، ئەر كىشى، ئەر كىشىلەر دېگەنلىكچۇ ئەمەس. بۇ رىجالۇننىڭكى بۇ يەردىكى بۇ، يەنى ئەر كىشىلەر دېگەن گەپ ئەمەس. رەجەلە دېگەن ماڭدى دېگەن مەنىدە بولۇپ، ئۆرە تۇردى دېگەن مەنىدە بولۇپ، رىجالۇن دېگەن نېمىنىڭكى جەمئىسى، راجىلۇن بولغان ئىسىم پائىلنىڭ نېمىسى، ئۇ جەمئىسىكى، يەنى ئۆرە تۇردى، ماڭدى دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد ئىبنى يەھيا ئىبنى سەئىد قۇرەشى. دېدى بۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭكى ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبنى جۈرەيج. بۇ ئادەم بولسا مۇسا ئىبنى ئۇقبىدىن، مۇسا ئىبنى ئۇقبە بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. ئوخشىشاراق مۇجاھىدنىڭكى سۆزىگە ئوخشىشاراق رىۋايەت قىپتۇ. يەنى مۇجاھىدنىڭ كۆز قارىشىغا ئاساسەن بىر كۆز قارايدىكەن. شۇنىڭ بىلەن قاچانكى ئارىلاشسا ئۇلار، مانا قانداق قىپتۇ؟ دۈشمەن بىلەن ئارىلىشىپتۇ. بۇ جىھاد قىلىدىغان ئەسكەرلەرنىڭ ئۆزى مانا قانداق قىلىدۇ؟ إذا اختلطوا قياما. قاچانكى ئارىلاشسا، ئۇلار ئۆرە تۇرغان ھالەتتە. يەنى بۇ يەردە قىيامەن دېگەن ئايەت پېئىلى مەھزۇپ. قاچانكى ئارىلاشسا، ئۇلار ئوقۇيدۇ، ئۇلار نامازنى ئۆرە تۇرۇپ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ئايەتتە رىجالەننىڭ مەنىسى نېمىكەن؟ يەنى رىجالەن راجىلنىڭ جەمئىيسى بولۇپ، راجىلەن قائىم. بۇ يەردە مۇجاھىد، ئاشۇ يەردىكى مەنىنىڭكى ئۆزىنى ئايەتتىكى نېمە دېدى؟ ئۇنى مانا، بۇ يەردە يەنى قىيامەن دەپ تەپسىر قىلدى. ئاندىن بولغاندىكىن ئىبن ئۆمەرمۇ مۇشۇنىڭغا ئوخشاش نېمە قىلدى؟ ئۇنى رىۋايەتچۇ قىلدى. بۇ يەردىكى شۇڭا رىجالەننىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنى راجىلنىڭكى جەمئىيسى دېگىنىمىز شۇ. نېمە دېگەن گەپ؟ راجىل دېگەن گەپ قىيامەن. قىيامەن دېگەن نېمە؟ قائىمۇننىڭ جەمئىيسى. ئاندىن بولغاندىكىن قائىم بولغان ھالەتتە مۇشۇنداق ناماز ئوقۇيدۇ دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. لېكىن زىيادە قىلدى ئىبن ئۆمەر، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتتە، ۋە ئەگەر بولسا ئۇ دۈشمەنلەر جىقراق بولسا ئاشۇنىڭدىن. يەنى ھازىرقى ئۇرۇشۇۋاتقان ھالەتتە دۈشمەنلەر جىق. رەسمىي ھۇجۇم قىلماپتۇ، ئەتراپتا بىراقلا نېمە قىلدى؟ كەلدى. كەلگەن ۋاقىتتا نېمە دەيدۇ؟ مانا ئوقۇڭلار، ئوقۇيدىلار ئۇلار قىيام بولغان ھالەتتە. يەنى ئۆرە تۇرغان ھالەتتە ۋە ئۇلاغ مىنگەن ھالەتتە مۇشۇنداق نېمە قىلغان گەپ، نامازنى ئوقۇيدىغان شۇ گەپ. مانا مۇشۇنداق نېمە قىلدى دېدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئوقۇڭلار دېدى. ما گەپنى، ئىبن ئۆمەر مانا مۇنداق شۇ زىيادە قىلدى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق قورقۇنچ ئەھۋاللار بوپتۇ. رەسمىي ئىچ-ئىچىگە كىرىپ كېتىپتۇ. نامازنىڭ ۋاقتىچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم پىيادە ماڭىدۇ، ئۇلاغقا مىنىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ نامازنىڭكى ۋاقتىنى كېچىكتۈرمەي، مانا ئۇ ئادەم قانداق قىلىدىغان گەپ؟ مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ نامازنىچۇ ئوقۇيدىغان گەپ. شۇ ۋاقىت قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن سالاتۇل خەۋپتىن ئىبارەت بولغان بىر رەكەتنى ئوقۇيدۇ. ئەگەر ئىمام بىلەن بىللە ئوقۇيمىز دەپ ئاشۇنداق قىلىپ قالسا، ۋارقىراپ يۈرىدۇ ئىمام بۇ يەردە، ئىمام بولىدىغان گەپ. ئۇندىن كېيىن ئۇلار يەنە ئۇ تەرەپتە ئۆتىدىغان گەپ، يەنە بۇ يەردە مۇنداق قىلىدىغان گەپ، مۇشۇنداق دەپ قىلىدىغان گەپ، ئوقۇيدىغان گەپ. يەنى دېمەك، بۇ ئاساسەن بىز تونۇپ كېلىۋاتقان، يۇقىرىدا ئوقۇلۇپ كېلىۋاتقان نامازدىكى ھەيئەت ۋە شەكىلگە، ئەسلى نامازنىڭ تەبىئىتىگە زىت بىر قىلىق. شۇڭا زىت قىلىق بولغاندىكىن، شۇڭا بەزى ئالىملار بۇ مەنسۇخ، بۇ بۇنداق ئوقۇلمايدۇ دەپ مۇنداقچۇ قارىشى سەۋەبچۇ شۇ. لېكىن ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ساھابىلەرنىڭ ئۆزى ئۇرۇشقا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇغاندىكىن بىز مەنسۇخ ئەمەس. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى ھەممە ئادەم، شۇ ۋاقىت قانداق قىلىدۇ؟ ئىمام بىر، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ۋاقتى بولۇپ قالدى. شۇ ۋاقىتتا دەرھال يەنى ئىمامغا يەنە ئىقتىدا قىلىپ مېڭىۋاتسۇن ياكى ئاتلىق ئۈستىدە بولسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىمام ئىقتىدا قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قالغانلار يەنە بىر قاراپ تۇرىدۇ. ئۇلار قاراپ تۇرغاندىن كېيىن مانا بىر رەكەت ئوقۇپ بولغاندىن ئۇنى كەلدى، مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. بۇ ئەمەل كەلسە ناھايىتى جىق بولۇپ كېتىدۇ. بۇ ئەقىلگە، يەنى بىز چۈشىنىپ كېلىۋاتقان نامازنىڭكى نېمىسىگە نېمە ئەمەس، ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. ئەمما مۇۋاپىق ئەمەس، بۇنى ئوقۇمايمىز دېسەكچۇ بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئوقۇشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىچۇ بار. سىزنىڭكى ئەقلىڭىز قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى بولغاندىكىن، بۇنىڭكى تەھدىتى بولىدۇ. سىزنىڭكى مېنىڭ ئەقلىم بار، بۇ توغرا ئەمەس دېيىشكە ھەرگىز قوبۇل قىلماسلىقىچۇ مۇمكىنچۇ بولمايدۇ. سىز ھەقىقىي تەقۋا، مۇئمىن، مۇسۇلمان دەپ ئېتىراپ قىلسىڭىز، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا نېمە دېگەن بولسا، ئەقلىڭىز توغرا كەلسۇن، كەلمىسۇن. سىزچە، بولمىسا ئىسلام دىنىمىزدىكى ھەممىسى نېمە ئۇ؟ ھەر قانداق ئەھكام، ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەسلى ئەقلىگە مۇۋاپىق. بەزى بىر نەرسە بار، ئەقىلنىڭكى سىرت، ئەقىل ئۇقالمايدىغان، بۇ ئىمتىھان، بۇ بىر سىناق. يەنى مېنىڭكى ئەقلىم بار دەپ، بۇنى بۇ ھۇجۇم قىلىپ بىر نەرسە دەمدۇ، دېمەمدۇ؟ بۇنىچۇ دەمدۇ، دېمەمدۇ؟ بۇ بىر سىناق. شۇڭا بۇ سىناقتىن ئۆتۈشنىڭ ئۆزى قانداقكى، بىزنىڭكى ئەمەلىيىتىمىزدە، پائالىيىتىمىزدە ھەر بىر ئىشتا بىردىن سىناق بولغاندەك، مانا ئەقىلنى ئىشلىتىش جەھەتتىمۇ بىر نېمە بار؟ سىناقچۇ بار. سىناق بولغاندىن كېيىن سىزنىڭكى ئەقلىم بار دەپ، ھەممە نەرسىنى بىلىمەن دەپ، ھەممە نەرسە چات كىرىپ، مۇشۇنداق دەمسىز، ئەقلىم مۇۋاپىق كەلدى، كەلمىدى دەپ، ياكى بۇنىڭغا مەن بىر بەندە بولغاندىن كېيىن، ئاللانىڭكى مەخلۇق بولغاندىن كېيىن، مەخلۇق ئېتىبارى بىلەن خالىققا مەن بويسۇنىمەن دەمسىز، بۇنىڭغا نېمە ئۇ سىناق. بۇ توغرا، نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، نېمە دەيدۇ؟ ھۇۋەللەزى ئەلەيكى، ئاللا تائالا ساڭا بىر كىتابنى چۈشۈردى. مىنھۇ ئاياتۇن ھۇننا، مىنھۇ ئاياتۇن مۇھكەمات. مانا بۇ كىتابنىڭ ئىچىدە مۇھكەم ئايەتلەر بار. ھۇننا، ھۇننا ئۇممۇل كىتاب. مانا بۇ مۇھكەم ئايەتنىڭ ئۆزى ھېچقانداق شەك قالمايدىغان، ھەممە ئادەم ئاساسىي جەھەتتە بىلىدىغان بۇ نېمە ئۇ؟ بار. بۇ ئاساسەن قۇرئانى كەرىمنىڭكى ناھايىتى جىق تەرىپىچۇ ئاساس مۇشۇ. ۋە ئۇخرا مۇتەشابىھات. يەنە بىر ئايەتلەر باركى، بۇ ئايەتلەرنىڭ ئۆزى مۇتەشابىھ. يەنى نېمە؟ بىر-بىرسى ئوخشىشىپ كېتىدۇ، ئەقىلنى ئىشلىتىمىزسەك، ھېلى ئانداقمىدۇ، ھېلى مانداقمىدۇ دەيدۇ. بۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مۇتەشابىھ ئايەتلەرگە قەلبىدە كېسەل بولغان ئادەملەر ئەگىشىدۇ. نېمىشقا؟ ئىبتىغال فىتنە. مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا پىتنە-پاسات، مۇشۇنداق بىئاراملىق، مۇشۇنداق نەرسىنى قوزغاش ئۈچۈن. بۇنى بىر چېچىۋاتاي دېيىش ئۈچۈن قۇرئانى كەرىمدىكى مۇشۇنداق مۇتەشابىھ بولغان ئايەتلەرگە ئەگىشىپ، ئۇنى ئەقىل ئەسلى بىلمەيدۇ ئاللا تائالا، مۇشۇنداقچە چۈشۈرگەن، بۇنى سىناش ئۈچۈن. بۇنى مېنىڭ ئەقلىم ئىشلەيدۇ، ۋاي ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ دەيدۇ. مانا بۇنى قىلىدىغان، بۇنىڭ ئۈستىگە گەپ قىلغان ئادەملەر ئەقلى، قەلبى كېسەل ئادەملەر گەپ قىلىدۇ. فى قۇلۇبىھىم زەيغ. ئۇلارنىڭكى قەلبىدە زەيغ بار، يەنى كېسەللىك بار، مۇشۇنداق نىپاقلىق بار ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىدۇ. ئەمما، ۋە ئەمما مۇئمىن ئادەم نېمە دەيدۇ؟ ھەر بىرى ئاللانىڭكى تەرەپتىن چۈشكەن نېمە؟ ئايەت. بىز ھەممىسىگە نېمە قىلىمىز؟ ئىمان شۇ ئېيتىمىز. دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ. مانا بۇنى شۇ دەيدىغان گەپ. ئەمما ھەقىقىي ئىلىمدا چوڭقۇر كەتكەن، ھەقىقىي ئىلىمنىڭكى، ۋە ئەمما راسىخۇن فىل ئىلم. ئىلىمنىڭ ئۆزى چوڭقۇر كېتىپ، رەسمىي ئىچىدىن بىلىدىغان ئالىملارنىڭ ئۆزى كەلسەك، بۇنى نېمە دەيدۇ بۇنداق مۇتەشابىھ ئايەتنىڭ ئۆزىدە؟ مانا ھەممىسى كۇللۇن مىن ئىندى رەببىنا. ھەممىسى بىزنىڭكى رەببىمىز تەرەپتىن چۈشكەن. ئانداق بولغاندا بىز بۇنى نېمە قىلدۇق؟ ئىمانچۇ كەلتۈردۇق. دەپ نېمە قىلىدۇ؟ دەيدۇ. بۇ يەردە ئەمدى تەپسىرنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئانىڭ ئەتىپىمۇ، ما نېمىمۇ، ئايرىمۇ، بۇ ئايرىم گەپ. يەنى دېمەك، مېنىڭكى ئەقلىم بىلمەيدىكەن، مېنىڭكى ئەقلىم بىلمەيدۇ دېگەنلىكنىڭكى ئۆزى بىزنىڭكى ھەقىقىي مانا مۇئمىن ئىكەنلىكىمىز نېمىسى، ئىپادىسى. توغرا، ئاللا تائالا ئەقىل بەردى. ئەقىلنىڭكى ئۆزىمۇ بۇ بىر مەخلۇق. مەخلۇق بولغاندىن كېيىن ئۇنىڭكى بىلىدىغان، ئۇقىدىغان، ئۇنىڭكى چۈشىنەلەيدىغان، ئۇقالايدىغان، ئۇنىڭكى مەلۇم چېكى بولىدۇ. ئۇنىڭكى يۇقىرىسىنى بىلەلمەيدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ مانا ئەقىلگە بەرگەن بىر نېمە بولىدۇ؟ سىناق بولغان بولىدۇ. بۇ يەردە مېنىڭ ئەقلىم توغرا كەلمەيدۇ دەپ، مانا بۇنداق قىلساقچۇ بولمايدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. قوغدايدۇ بۇلارنىڭكى بەزىسىنى سالاتۇل خوفتا. مانا سالاتۇل خوف، يەنى سالاتۇل خوف ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ھەممە ئادەم قانداق قىلسام بولدى دېمەي، قانداق قىلىدىغان گەپ، ئاشۇ خەۋپ ھالەتتە بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكەرلەرنىڭ ئۆزى بىر-بىرسىنى مۇھاپىزە قىلىپ قوغداش نېمىسى بار، مەسئۇلىيىتىچۇ بار. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلىپ ئۆزلىرىگە ھايات ئىبن شۇرەي. دېدى ئۇلار ھايات. ھەدىس بايان قىلىپ ئۆزلىرىگە مۇھەممەد ئىبن ھەرب. بۇ كىشى بولسا زۇبەيدىدىن، زۇبەيدى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبىدىن. بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس. تۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە تۇدى ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە تۇدى. تۇغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەكبىر ئېيتتى ۋە ئۇلارمۇ نېمە قىلدى؟ تەكبىر ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. ۋە رۇكۇ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە رۇكۇ قىلدى. بىر ئادەملەر، ئۇلارنىڭ ئىچىدە بولغان بىر گۇرۇپپا ئادەملەرچۇ رۇكۇ قىلدى. ئاندىن كېيىن سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە سەجدە قىلدى. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە شۇ سەجدە قىلدى. بىرىنچى گۇرۇپپا، يۇقىرى ئابدۇللا ئىبن ئۆمەردىن رىۋايەتكە ئاساسەن. ئاندىن كېيىن تۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى رەكەتكە تۇدى. ئىككىنچى رەكەت تۇرغاندىن كېيىن تۇدى ئانداق بىر كىشى كېيىن سەجدە قىلدى ۋە قوغدىدى ئۇلار ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى. تۇدى ئانداق سەجدە قىلغان كىشىلەر نېمە قىلدى؟ مانا، ئۇلار تۇدى دەيدۇ. ۋە قوغدىدى ئۇلار ئۆزىنىڭكى قېرىنداشلىرىنى. ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى، يەنى ئادى كەلدى ئەمدى، كەلگەندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا مالىغا ئەمدى، دۈشمەنلەر كەلمىسۇن دەپ ئۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن قوغداپ ئورنىدا تۇردى. ۋە كەلدى يەنە بىر تائىپە. يەنە بىر تائىپە كىشى كەلدى. يەنى ناماز ئوقۇمىغان يەنە بىر گۇرۇپ كەلدى. شۇنىڭ بىلەن بۇلار رۇكۇ قىلدى ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھەم سەجدىچۇ قىلدى. ۋە ئادەملەرنىڭكى، ئۇلارنىڭ ھەممىسى نامازنىڭ ئىچىدە ئىدى. ھەممىسى نامازنىڭ ئىچىدە. يەنى، ئا ئادەمنىڭ ئۆزى، مانا بىرىنچى گۇرۇپتىكى ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز بىلەن ئوقۇپ، ئۇنىڭدىن سەجدە قىلىپ، بۇ يەرگە يېنىپ كەلگەن ۋاقتى ئۆزىدىمۇ دۈشمەن تەرەپكە قاراپ تۇرغان بولسىمۇ، ھەم تېخى ناماز ئوقۇمىغان ئا گۇرۇپنىڭ ئىچىمۇ ھەر بىرى نامازنىڭ ئىچىدە بولىدۇ. نامازنىڭ ئىچى دەپ ھېسابلاپ، شۇڭا ئانىڭ ئىقتىدا قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىقتىدا قىلىپ، ئا كەتكەندىكىن ماچۇ، يەنى ئىقتىدا قىلىپ شۇ ئوقۇيدىغان گەپ. مانا ھەممىسى نامازنىڭ ئىچىدە بولغان. ۋەلىكىن نامازنىڭ ئىچىدە بولدى دېگەنلىكتىن، ئۇ چاغنىڭ ئۆزى ھەممە ئادەم نامازىغا مۇشۇنداق بولۇپ، ئۇ چاغ دۈشمەندىن مۇداپىئە قىلىش، قوغداش بىر-بىرسىنى دەيدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق ئەمەس. نېمە ئۇ بارتى؟ قانداق قىلدى؟ مانا قوغدايتتى، بۇلارنىڭ بەزىسى نېمە قىلدى؟ قوغدايتتى. ۋاي مەكىڭلار، مەن بىز بايا تۇرۇپ تۇرلى. ھە، ناماز ئوقۇغىنىڭلار، ئاندىن كېيىن ئىمام بىلەن. ئۇنىڭدىن كېيىنچۇ، سىلەر بىر رەكەت ئوقۇغان سىلىكىڭلار، بىز سىلىنى قوغداپ تۇرلى. بار بولسا بىز قوغداپ تۇرلى دەپ مۇشتاقچۇ قىلىتتى. يەنى ئەسكەرلەرنىڭ ئۆزى بىر يەرگە چىققان ۋاقتى ئۆزىدە بىر-بىرسىنى قوغداش نېمە ئۇ؟ مەجبۇرىيەت. مەن ئۇ ئىبادەت قىلىمەن، نېمە ئىشىم دەيدىغان ئىشچۇ يوق. مانا بۇ ئەسكەرنىڭكى ئاساس نېمىسىچۇ بۇ. دەيدۇ ئەمدى. باب الصلاة عند مناهزة الحصون ولقاء العدو. مانا بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. مانا قەلئەلەرگە يېقىنلاشقان ۋاقتى ئۆزىدە ۋە دۈشمەنگە ئۇچراشقان ۋاقتى ئۆزىدە نامازنى ئوقۇشنىڭ بابىدۇر. يەنى بۇ يەردە ئەمدى مۇناھازەت دېگەن نېمە؟ ناھەزە يۇناھىزۇ مۇناھازەتەن دەيدۇ. بۇ نېمە؟ مۇقارەبەت. يەنى يېقىنلاشتى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدە. يەنى قوپتى، تۇردى، نەھزە دېگەن، ناھىز دەيدۇ. يەنى قوپقان، يېقىنلىشىپ، مۇنداق قوپقان ۋاقىتنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ نەھزە دەيدۇ. ھۇسۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ھىسنۇن دەيدۇ. ھىسنۇن دېگەن، ھۇسۇن دېگەن قەلئە. ئەمدى ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە قەلئە دەيدۇ، ھىسن دەيدۇ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا قەلئە دەيمىز، سېپىل دەپ نېمە قىلىمىزغۇ، ھەم تەرجىمە قىلىمىز. ئەمدى قەلئە دېگەن گەپ بىر قەدەر چوڭراق. ھىسن دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ قەلئە بولسىمۇ، ئۇ سەل كىچىكرەك نەرسە ئىكەن. بۇنىڭكى ياساش نېمىسى بىرسى تاشتا يو مانىدا ياسىلىپ، يەنە بىرسى توپىدا يو خىشتا مۇنداق ياسالغان نەرسىنىڭكى ئېتىبارى بىلەن بىرسىنى قەلئەتۇن، يەنە بىرسىنى ھىسنۇن، ھىسنۇن دەيدىغان نېمە بار، ئادەتچۇ بار. ما يەردە ئەمدى شەھەرنىڭكى بىر نېمىسى ئىكەن، سېپىلى باركەن. سېپىلنىڭ ئۆزىدە مۇجاھىدلارنىڭ ئۆزى رەسمىي شەھەرگە ھۇجۇم قىلىمىز دەپ نېمە قىپتۇ؟ مانا ئاشۇ ھۇجۇم قىلىپ تۇرۇپتۇ. تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە نامازچۇ بوپ كەپتۇ، نامازنىڭ ۋاقتى. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ۋە دۈشمەن بىلەن ئۇچرىشىش. يەنى دۈشمەن بىلەن ئۇچرىشىپ كەپتۇ. ئاۋۇ ئەمدى ئاۋۇ نامازنىڭ ئۆزى، ئۇ چاغدا تېخى ئۇچراشماي تېخى مۇشۇنداق سەپ تۇرۇپ تۇرغان ۋاقىت. ئەمدى دۈشمەن بىلەن رەسمىي ئۇچرىشىپ، تەرەپ-تەرەپ ئۇرۇشۇپ مۇشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە بۇ سالاتۇل خوفتىن ئىبارەت بولغان نامازنى يەنە قانداق قىلىمىز؟ ئوقۇيمىزمۇ يا قانداق قىلىمىز دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەۋزائىي، ئەگەر بولسا تەييارلىنىپ قالغان بولسا پەتھى. يەنى قارىسا قانداق قىپتىمىز؟ دۈشمەننىڭ قەلئەلىرىنىڭكى ئۆزىگە رەسمىي باستۇرۇپ كىرىپ، ئاشۇ يەردە رەسمىي تۇرۇپتىمىز. پەتھىچۇ نېمە قىلىپ كەپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ شەھەرنى، كاپىرنىڭكى شەھەرنى ئېچىشنىڭكى، پەتھى قىلىش ئۆزى تەييار بولۇپ كەپتۇ. ۋەلىكىن قادىر بولالماپتۇ ئۇلار ناماز ئوقۇشقا. ئۇ چاغ تېز راست ئۇرۇشىمىز دەپ ئاشۇنداق تۇرغاندىن كېيىن، مانا ھازىر كىرىمىز دەپ تۇرساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ۋاقتى بولۇپ كەپتۇ. ناماز ۋاقتى بولۇپ قالسا قانداق قىلىدۇ؟ مانا ئوقۇيدىلار ئۇلار، مانا ئىما كۇللۇ مىرىن لىنەپسىھى. مانا ناماز ئوقۇيدىلار ئۇلار، ھەر بىر ئىنسان ئۆز نەپسى ئۈچۈن ئىشارەت قىلىپ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ نامازىنى. ئىشارەت قىلىپ، ئىشارەت قىلىپ، ئۆز ئايرىم-ئايرىم ئۇ چاغ يەنە ئىمام ئىقتىدا قىلىمەن دېمەستىن، مانا ئىشارەت قىلىپچۇ ئوقۇيدۇ دەيدۇ ئەمدى. ئەگەر قادىر بولالمىسا ئۇلار ئىشارەتكە. ئەمدى ئىشارەت قادىر بولالماپتۇ. دۈشمەن كىرىۋاتىدۇ، ئوق چۈشۈۋاتىدۇ. ئۇ چاغدا بولمايدۇ، قىلىش شۇنداق كىرىشىپ كەتكەن. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئىشارەتكە قادىر يوق. مۇنداق ئىشارەت ناماز ئوقۇيمىز مۇنداق دېسەك. ئۇ چاغدا تەخىر قىلىدۇ، ئۇ نامازنى نېمە قىلىدۇ؟ ئۇلار تەخىر قىلىدۇ. دەيدۇ. ھەتتاكى ئۇرۇش ئېچىلغاي ياكى خاتىرجەم بولغان قەدەر نېمە قىلىدىغان گەپ؟ نامازنى تەخىر قىلغان گەپ. قاچانكى ئۇرۇش توختىسا، خاتىرجەم بولسا، دەرھال نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئۇ ناماز ئۈچۈن ئوقۇيمىز. ئۇنىڭدىكى ئوقۇيدىلار ئۇلار ئىككى رەكەت ناماز ئۈچۈن ئوقۇيدۇ. چۈنكى مۇساپىر. ئەگەر قادىر بولالمىسا ئۇلار، مانا، ئوقۇيدىلار ئۇلار دەيدۇ. ئوقۇيدىلار ئۇلار ئىككى رەكەتنى نېمە قىلىدۇ؟ مانا ئوقۇيدۇ. ئەگەر قادىر بولالمىسىلەر ئۇلار ئىككى رەكەتنى ئوقۇشقا مانا ئۇنىڭدىن كېيىن ئوقۇيدىلار ئۇلار بىر رەكەتنى ۋە ئىككى سەجدىنى ئوقۇيدۇ. بىر رەكەت ئىككى سەجدىنى ئوقۇيدۇ. مانا كىپايە قىلمايدۇ ئۇلارغا تەكبىر. كىپايە قىلمايدۇ. بەزى ئۆلىمالار مۇشۇنداق ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ناھايىتى نېمە قىلىپ كەتتى، ئىشارەت قىلىش ۋاقتىمىز يوق، ئىمكان يوق. شۇ چاغدا ئاللاھۇ ئەكبەر دېسەك، شۇ ناماز كىپايە بولىدۇ دەپ ئاشۇنداق قارايدىكەن، بۇچۇ كىپايە قىلمايدۇ. ئۇ تەكبىر، تەكبىر. ئۇنداق بولغاندىكىن، ئۇنى تەكبىر كىپايە قىلماي، ئۇرۇش توختىغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ دەيدۇ. ۋە كېچىكتۈردىلەر ئۇلار بۇ نامازنى ھەتتاكى خاتىرجەمچۇ بولغاي. دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىمام بۇ نېمىنىڭكى سۆزىگە، مانا بۇ ئىمام ئەۋزائىينىڭكى سۆزىگە قايىل بولدى، ئىمام مەكھۇل دېگەن ئادەم نېمە بولدى؟ قايىل بولدى. ئىمام مەكھۇل دەپ ئىمام ئەۋزائىي ھەر ئىككىسى كاتتا مۇجتەھىد، يەنى سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان تابىئىن. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھازىر بولغان ئىدى، مانا، ئىندە مۇنازەت ھىسنى. ئىندە مۇنازەتى ھىسنى تۇستەرە ئىندە ئىزائەتىل فەجرى. مانا ھازىر بولۇپ قالغان ئىدى. مانا تۇستەر دېگەن شەھەرنىڭكى سېپىلىنى مانا، پەتھى قىلىشقا، مانا يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، ھازىر بولۇپ قالغان دېدى ناماز. نېمە ۋاقىتنىڭ ئۆزىدە؟ ئىندە ئىزائەتەل پەجر. يەنى تاڭ يورۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە. تاڭ يورۇغان ۋاقتىدا تەستەر دەيدىغان بىر شەھەر بار. ھازىرقى ئىراننىڭكى مۇشۇ غەرب جەنۇب تەرىپىدە ئىراقنىڭكى چېگرىلىرىغا ئالىدىغان ئەھۋاز دېگەن ئاشۇ رايوننىڭكى بىر نېمىسى بولغان بىر شەھەر ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەرگە ئۇرۇشقا قاتنىشىپتىكەن. بۇ تارىخىي ھىجرىنىڭكى مۇشۇ 16، 17-يىلدا ئەمدى مۇشۇ بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانى بولغان بىر ئۇرۇش ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا باركەن. شۇ چاغدا تەستەر دېگەن، تەستۇر دېگەن شەھەرنىڭكى ئۆزىنى، تۇسسەر دېگەن شەھەرنىڭكى ئۆزىنى رەسمىي سېپىلنى بېسىپ كىرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزى قاراپ باقسا، تاڭ يورۇپ قالغان ۋاقتى بولۇپ كەپتىكەن. بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قاتتىق بولدى دەيدۇ. ئۇرۇشنىڭكى نېمىسى، ئوتلىرى قاتتىق بولدى. يەنى، ھە دەپ ئۇرۇشۇۋاتىمىز، بېسىمىز، كىرىمىز دەۋاتىمىز، كاپىر ئۇنىمايۋاتىدۇ، مۇشۇنداق بولۇپ كەتتى. شۇڭا ئۇلار قادىر بولالمىدىلار، ئۇلار ناماز ئوقۇشقا. شۇڭا ئۇلار نېمە قىلمىدۇق؟ بىز ناماز ئوقۇمىدۇق. پەقەت مانا كۈندۈز كۆتۈرۈلگەندىن كېيىن، يەنى قۇياش رەسمىي كۈندۈز ئاپئاق بولۇپ، كۈن چىققاندىن كېيىن ئاندىن ئوقۇشقا قادىر بولدۇق دەيدۇ. شۇڭا ئوقۇدۇق بىز بۇ نامازنى. ۋاھالۇكى بىز ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە ئىدۇق. شۇنىڭ بىلەن بىز ئۈچۈن نېمە قىلدى ئۇ؟ تەستۇر، تۇستەر دېگەن شەھەرنىڭ ئۆزى پەتھى قىلىندى دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بارتى. مانا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بارغاندىكىن، ۋاي، نېمە قىلغان كېرەك، سەن ناماز ئوقۇيالمىساق، ئۇ ئىشارەتلەر ئوقۇيلى، تەكبىر بىلەن ئوقۇيلى دېمىدى. ئۇ چاغدا قانداق قىلدۇق؟ نامازنى كېچىكتۈرۈپ قويدۇق. ئۇ ئۇرۇش تۈگەپ، پەتھى قىلىنغاندىن كېيىن، ئارام خۇدا بولغاندىن كېيىن، ئاندىن نامازنى شۇ كۈن كۆتۈرۈلگەندىن كېيىن ئوقۇدۇق دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەنەس، خۇرسەن قىلمىدى مېنى. مېنى شۇ نامازنىڭكى بارابىرىغا دۇنيا ۋە ئانداق بىر نەرسىكى، دۇنيانىڭكى بارابىرىدىكى نەرسە بۇ نامازغا مانا نېمە قىلمىغانتىن، مېنى شۇ خۇرسەن قىلمىغانتىن دەيدۇ ئەمدى. خۇرسەن قىلمايدۇ دەيدۇ. وما يسرني. ۋە خۇرسەن قىلمايدۇ مېنى. شۇ نامازنىڭ بارابىرىگە بىر ئادەم دۇنيانى بېرەي، شۇنىڭدەك دۇنيادىكى نەرسىنىڭ ھەممىنى ساڭا بېرەي، مانا نامازنى ئوقۇما دېسە، بۇ ماڭا نېمە قىلمايتتى؟ نامازنىڭ ۋاقتىدىكى، نامازنىڭ ئۆزىنى، ئاشۇ بامدات نامىزىنىڭ ئۆز ۋاقتىدا ئوقۇشنىڭ ئۆزىگە بۇ نەرسە ماڭا قابىل قىلمايتتى، بارابەرچۇ قىلمايتتى. مۇشۇنداق نېمىتى مۇھىم بولغان بىر نامازتى. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئاش نامازنىڭ ئۆزىنى ۋاقتىدا ئوقۇيالماي، شۇ ۋاقتىدا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار. شۇ ۋاقىت ئۆزىدە قانداق قىلدۇق؟ كېچىكتۈرۈپ ئوقۇدۇق. ئەمما ئۆز ۋاقتىدا ئوقۇغىنىمىزدىن دۇنيانى بېرىۋاتامدۇ بۇ ئادەم، دۇنيانىڭ ھەممە نەرسە بېرىۋاتامدۇ، ئۇنى ماڭا خوش قىلمايتتى. ئاش ناماز ۋاقتىدا ئوقۇۋاتسام، شۇ ماڭا يېتىتتى، دەپ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ شۇ گەپ دەپ كېتىپتۇ. يەنى دېمەك، دېگەندەك ئوبدان بىر ئىش بولمىدى دېگەننى نېمە قىلدى بۇ يەردە بىلدۈردى ئەمدى. چۈنكى ناماز دېگەن نېمە؟ ئۇ بەك مۇھىم. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ناماز ئوقۇمىسا بولىدۇ دېمەكلىك ھېچكىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا مۇجاھىد، ئۇرۇش قىلىۋاتقان ئەسكەرلەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى ئۆز ۋاقتىدا، ئەگەر ئىمام بىلەن ئۆرە تۇرۇپ ئوقۇسىڭىز، ئاشۇنداق ئوقۇيسىز. ئەگەر ئۆرە تۇرۇپ ئوقۇيالمىسىڭىز، مېڭىپ يۈرۈپ ئوقۇيسىز. مەيلى پىيادە بولامدۇ، مەيلى ئۇلاغ قارىدا بولامدۇ. ياكى بولمايدۇ، ئىشارەتلەر ئوقۇيسىز. ئەگەر ئۇنىڭغىمۇ ئامال يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەكبىر بىلەن بولمايدۇ. بەزى ئادەم تەكبىر قىلسا ناماز ئوقۇمۇ. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە قانداق قىلىمىز؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنىڭ ئۆزىنى خاتىرجەم بولغان ۋاقتىغىچە سۈرىمىز. ئۇ چاغدا خاتىرجەم بولغاندىن كېيىن ئوقۇيمىز. قەتئىي نامازنى تەرك ئېتىشكە بولمايدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئۇرۇشنىڭكى ئۆزىدە نامازنى ئوقۇمىساق بولدى يا جامائەت دېمەستىن، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئوقۇيسىز، ئوقۇيسىز ناماز مانداق شەكىلدە دەپ، ۋاقىتنى ئۆتكەزمەي دەپ، مانا نامازنىڭ نەقەدەر مۇھىم بولغانى بۇ ئايەتتە بۇ قىلىقتىن ما ھېلىسى نېمە قىلىۋالغىلى بولىدۇ؟ ئۇقۇۋالغىلىچۇ بولىدۇ. ھازىرقى ئىنسانلارچۇ ئۇرۇش يوق، جىھاد يوق. مانا ئۆيدە ھېچقانداق نېمە يوق. ھازىر مەن مۇسۇلمان، مۇئمىن دەپ تۇرۇپ، مانا نامازدىن ئىبارەت بولغان نەرسىگە ئەھمىيەت بەرمەيدۇ. مەن مۇسۇلمان دەيدۇ، ئەمما مۇئمىن دەيدۇ. مانا بۇ ئايەتنىڭ ئۆزى، بۇ ئايەتنىڭ ئۆزى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان ئايەتنىڭ ئۆزىدە نامازنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى مۇشۇ ئايەت ۋە مۇشۇ ھەدىسكە قاراپ ئويلىنىپ باقساق بولىدۇ ھەر بىرىمىز. بابۇ سالاتى تالىبى ۋەل مەتلۇبى دەيدۇ ئەمدى. راكىبەن ۋە ئىمائەن. ئەمدى مانا ئەمدى تالىپ ۋە مەتلۇبنىڭكى نامىزىنىڭكى بابىدۇر. ئۇلاق مىنگەن ھالەتتە ۋە ئىشارەت قىلغان ھالەتتە. بۇمۇ نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ دۇرۇس دەيدىكەن. يەنى دۇرۇس دەيدۇ. يەنى تالىپ دېگەن نېمە گەپ؟ تەلەپ قىلغۇچى. يەنى تەلەپ قىلغۇچى كىم؟ يەنى مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، يەنى تەلەپ قىپتۇ، كاپىرنى ئۆلتۈرىمەن، ئۇنى باستۇرۇپ كىرىپ، شەھەرنى باستۇرۇپ كىرىپ، ئاشتاق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولۇپ كەپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى ئوقۇيدىغان ۋاقىت، نامازنىڭ ۋاقتى بولۇپ كەپتۇ. شۇ ۋاقىت ئۆزى قانداق قىلغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما ھەدىس، ما بابنىڭ زاھىرىغا ئاساسەن، مەيلى ئىشارەت بولامدۇ، مەيلى ئۇلاق مىنىڭ ئوقۇيۋەرسۇن نامازنى. يەنە بىرسى ئاندىن كېيىن مەتلۇب. يەنە تەلەپ قىلىنىپتۇ. يەنە تەلەپ قىلىنىپ دېگەن گەپ، كاپىرنىڭ ئۆزى باستۇرۇپ كېلىپتۇ. باستۇرۇپ كىرىپ، ئۇ چاغدا مۇسۇلمانلارنىڭ ئۆزى قانداق قىپتۇ، ئۇ سەل كۈچ ئاجىز بولۇپ، ئۇ چاغدا كاپىرلارنىڭ ئۆزى باستۇرۇپ كىرىمەن دەپ مۇشۇنداق قىلغان ۋاقىت ئۆزى مۇسۇلمانلار، يەنى مەغلۇپ بولۇش ئەھۋالى مۇشۇنداقكەن. شۇ ۋاقىت ئۆزى ناماز نېمە بولۇپ كەپتۇ؟ ۋاقتى بولۇپ كەپتۇ. ۋاقتى بولۇپ قالغان ۋاقىتتا ئۇ ئادەم ئۇلاققا مىنىپتۇ ياكى بولمايدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ناماز ئوقۇيدۇ. ھەم بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇلاققا ئوقۇش ئىمكان بولمىسا ھەرىكەت بىلەن ئىشارەت بىلەن قىلىپ نامازچۇ ئوقۇيدۇ. نامازنى تەرك ئېتىشكە ۋاقتىنى ئوقۇشقىچۇ تەرك ئېتىپ، ۋاقتىنى تەرك ئېتىپ قىلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ۋەلىد، دېدىم مەن ئەۋزائىي رەھىمەھۇللا ئۈچۈن، دېدىم مەن ئەۋزائىي رەھمەتۇللا ئەلەيھى ئۈچۈن شۇرەھبەل بىن سىبت ۋە ئۇنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئوقۇغان نامىزىنىچۇ دېدىم. مانا نېمىنىڭ ئۈستىدە؟ ئۇلاق قارىنىڭكى دۈمبىسىنىڭ ئۈستىدە. مانا بۇ شۇرەھبىل، شۇنىڭدەك بۇنىڭكى ئەسھابلىرى بىر يەرگە جىھادقا بېرىپ، بۇلار ئۇلاق قارىنىڭ ئۈستىدە تۇرۇپ ناماز ئوقۇپتۇ دېدىم. دېسەم، دېدى ئەۋزائىي، ئىمام ئەۋزائىي رەھمەتۇللا ئەلەيھ، شۇنىڭغا ئوخشاش ئىش بىزنىڭكى نەزىرىمىزدە. قاچانكى قورقۇنچ، مانا، قاچانكى قورقۇلسا نېمە قىلىشتىن؟ پەت بولۇپ كېتىشتىن. نامازنىڭ ۋاقتى ئۆتۈپ كېتىشتىن قورقۇلغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە نامازنى قانداق قىلىمىز دەيدۇ ئىمام ئەۋزائىي رەھمەتۇللا ئەلەيھ. ئۇلاق قارىنىڭ ئۈستىدە بولسىمۇ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا نامازنى شۇ ئوقۇيمىز. بىز مۇشۇنداق شۇ ئېتىقاد قىلىمىز دېدى. ۋە ھۆججەت كەلتۈردى ۋەلىد دېگەن ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىگىكىن، لا يۇسەللىيەننە ئەھەدۇكۇم ئەسرە ئىللا فى بەنى قۇرەيزە دېدى. مانا ناماز ئوقۇمىسۇن ھېچقانداق بىر ئادەم ئەسىر نامىزىنى پەقەت بەنى قۇرەيزىدە. بەنى قۇرەيزە دېگەن قۇرەيزە بىر قەبىلە بار مەدىنەمنىڭكى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشنىڭكى ئالدىدا مەدىنىدە بىر قانچە قەبىلە نېمە بولغان؟ يەھۇدىيلار بولغان. شۇنىڭكى بىرسى بەنى قۇرەيز دەيدىغان بىر قەبىلىلىك يەھۇدىيلار بارتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار قانداق بولغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا كېلىشكە كېلىشىم بۇزۇپ، خىيانەت قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئەھزاب ئۇرۇشتىن ئىبارەت بولغان مۇشرىكلارغا مۇسۇلمانلارنىڭكى گەپلىرىنى يەتكۈزۈپ، شۇ ئارىلىق بىر كۈنى بىز بىراق ھۇجۇم قىلىپ، شۇ تەرەپتە تۇتقان بۇلار. تۇتقاندىكىن ئاندىن كېيىن پەيغەمبەر بۇ ئۇرۇشنى تۈگىتىپ، دەرھال بەنى قۇرەيزدىن ئىبارەت بولغان بىر يەھۇدىينى پالاش ۋە ئۇلارنىڭكى ئەر كىشىلىرىنى ئۆلتۈرۈش، بالا-ۋاقىلىرىنىڭ ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى ئەسىر ئېلىش، ئاياللىرىنىڭ ئۆزىنى مۇشۇنى قىلغان. بۇ ئۇرۇشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ بەنى قۇرەيزنىڭكى ئۇرۇشى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ شۇ دەرھاللا كېپلا ئۇرۇشنىڭكى ئۆزىدىن ھېچقانداق بىر ئادەم ناماز بۇ يەردە ئوقۇمىسۇن، بەنى قۇرەيزگە بېرىپ ئوقۇيمىز دەپ بۇيرۇق قىلغان. مانا مۇشۇ بۇيرۇق قىلغانغا ئاساسەن، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ۋەلىد دېگەن ئادەم مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يەنى ئۇلاق مىنىپ ئوقۇيدۇ دېگەن گەپنى ئۆزى پەيغەمبەر مۇشۇ ھەدىسكە نېمە قىلغان؟ ھۆججەت قىلغان. بۇ قانداق ھۆججەت بولىدۇ؟ يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرىنىڭكى ئۆزى مانا ئاشۇ ئۇلاق قارىنىڭ ئۆزىنى بۇ يەردە مىنىپ ئوقۇمىسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى كۆز قارىشىچە بۇ مىنىپ ئوقۇسا بولمايدۇ. چۈنكى ئەگەر مىنىپ ئوقۇپ، ئۇلاق قارىغا مىنىپ يۈرۈپ بۇنداق ئوقۇش توغرا كەلگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلاق قارىغا مىنىپ كېتىپ بېرىپ، ئۇلاق قارىنىڭ ئۈستىدە ئوقۇڭلار دەيتتى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ دېمىدى. دېمىگەندىكىن شۇڭا بۇ ئۇلاق قارىنىڭ ئۈستىدە ئوقۇشقىچۇ بولمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن؟ ھۆججەتچۇ كەلتۈرىدىكەن. ئەمما ئىمام ئەۋزائىي ئۇنداق دەپچۇ قارىمايدىكەن. بۇ يەردە ئەمدى جىق ھېلىقى نېمە باركەن. بۇنىڭدا ئەمدى شۇرەھبىل دېگەن ئادەم ئۆزىنىڭ ئەسھابلىرى دەپتۇ. سىلەر بامدات نامىزىنى پەقەت ئۇلاق قارىنىڭ ئۈستىدە تۇرۇپ ئوقۇڭلار دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئەشتەر دېگەن ئادەمنىڭ ئۆزى چۈشۈپ زېمىننىڭ ئۈستىدە ناماز ئوقۇپتىكەن. مۇشۇ گەپنى باركەن، شۇنى قىسقارتىمىز ئىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىۋاتىدىكەن ئابدۇللا مۇھەممەد ئىبنى ئەسما. دېدى بۇ ئابدۇللا، ھەدىس بايان قىلىۋاتىدىكەن جۇۋەرىيە، جۇۋەرىيە بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەردىن. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز ئۈچۈن. ئۇ ۋاقىتتاكى قايتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھزابتىن. ئەھزاب ئۇرۇشى، خەندەك ئۇرۇشى. ئەھزاب دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەھزاب دېگەن گەپ ھىزبۇننىڭكى جەمئىيسى ئەھزاب كەلدى، يەنى گۇرۇپ، يەنى ھازىرقى دەۋرىمىز پارتىيە دەيدۇ. شۇ گۇرۇپلارنىڭكى ئۇرۇشى دېگىنى شۇ ۋاقىتنىڭ مەككە مۇشرىكلىرى، مەدىنەدىكى يەھۇدىيلار، ھەر قەبىلە، ئۇنىڭدىن باشقا مەككىنىڭكى ئەتراپى پۈتۈن كاپىر قۇرەيش، كاپىرلارنىڭ ھەممىسى ئىتتىپاقلىشىپ، شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئىسلامىي دۆلەتنى تېخى ئەمدى يېڭىدىن بىخ ئۇرۇپ كېتىپ بارغان ئىسلامىي دۆلەتلەرنى ھەممىنى يىقىتىپ، مۇسۇلمانلارنى ھەممىنى ۋەيران قىلىپ، ئۆلتۈرۈپ، بىز مەدىنەنى ۋەيران قىلىمىز، باسىمىز دەپ ئىتتىپاقلىشىپ كەلگەن ئىتتىپاق قوشۇن بۇ. مانا مۇشۇ ئۇرۇشتىن، يەنى خەندەك ئۇرۇشتىن ئەمدى ئۇ مەغلۇپ بولدى، يا ئاللا تائالا مەغلۇپ قىلىپ. شۇڭا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتقان ۋاقىت دېدىكى، مانا ناماز ئوقۇمىسۇن ھېچقانداق بىر ئادەم ئەسىر نامىزىنى پەقەت بەنى قۇرەيزە ئوقۇسۇن. چۈنكى ئۇلارنىڭكى شۇ مەككە قۇرەيشنىڭكى ئىتتىپاقىنىڭ ئىچىدە ئىكەنلىكى ئۇقۇلدى. شۇ سەپ تۇردى بۇلار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىتتا بۇلار بىلەن خاتىرجەملىك تۇرىمىز دەپ بىر قانچە كېلىشىم ئۈچۈن قىلغان، دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان. بۇنى بۇزدى. بۇزغاندىن كېيىن ئۇلار مەككە مۇشرىك كەتتى. كەتكەندىن كېيىن بەنى قۇرەيزە ئەمدى قېلىپ قالدى. ۋە ئۇنىڭ باشقا بەنى نەزىر دەيدۇ، ئۇنى باشقا بىر قانچە يەھۇدىيلار. شۇنىڭ بىلەن بۇلارنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھاللا ئۇ ئۇرۇش تۈگىگەندىن كېيىن دەرھال بۇ نامازنى بۇ يەردە ئوقۇماي، بەنى قۇرەيزىگە بېرىپ ئوقۇيمىز. جىددىي بىر تەرەپ قىلمىساق بولمايدۇ خائىنلارنى دەپ شۇنداقچۇ قىلدى. شۇ بىلەن تاپتى بۇلارنىڭ بەزىسى ئەسىرنى يولدا. يولدا تېپىپ قالدى، يەنى يولغا كېتىپ بېرىپ شۇ ۋاقىت ئۆزىدە ئەسىر بولۇپ قالدى. دېدى ئۇلارنىڭ بەزىسى، ئوقۇمايمىز بىز، ھەتتاكى بەنى قۇرەيزە كەلگەن قەدەر ناماز ئوقۇمايمىز. دېدى. ۋە دېدى ئۇلارنىڭ بەزىسى، بەلكى ئوقۇيمىز بىز، يولدا ئوقۇساقچۇ بولۇۋېرىدۇ. ئىرادە قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىزدىن مۇشۇنى ئىرادە قىلمىدى، دېيىشتى. يەنى بىزدىن، يەنى نامازنىڭ ئۆزىدە قۇرەيزە بارغاندا ئوقۇڭلار دېگىنى يوق. ئەمما بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە يولدا ئوقۇمىساڭلارچۇ، ئوقۇمىساڭلار، ئوقۇساڭ بولمايدۇ دېمىدى. ئۇنداق يولدا ئوقۇساقچۇ بولىدۇ دېدى. دېگەندىكى بەزەنلەر ئاشۇنداق يولدا ئوقۇدى، بەزەنلەر ئاندىن كېيىن بەنى قۇرەيزىگە ئوقۇدى. بۇ ئىش بولغاندىن كېيىن، شۇ بىلەن دېيىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا، بۇ گەپنى شۇ دېيىلدى. يا رەسۇلاللا، سىز مۇشۇنداق دەپتىلەر. بۇ مۇجاھىد ئەسكەرلەرنىڭكى بەزىسى يولدا ئوقۇدى ئەسىرنى، بەزەنلەرنىڭكى ئۆزى، بەنى قۇرەيزىگە بارغان ۋاقتى ئۆزىدە بۇنى ئوقۇدى، دېدى. دېگەندىن كېيىن شۇ بىلەن مانا فلم يعنف واحدا منهم. مانا تەنقىدلىمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن بولغان ھېچقانداق بىر كىشىنى شۇ تەنقىدلىمىدى. ۋوي، نېمە قىلدىڭ دەپ، سەن نېمە ئۈچۈن يولدا ئوقۇدۇڭ دەپ ئۇنداق ياكى بولمايدۇ، نېمە ئۈچۈن بەنى قۇرەيزىدە ئوقۇيمىز دەپ نامازنى كېچىكتۈرۈۋەتتىڭ دەپ ئۇنداق نېمە قىلمىدى، تەنقىدلىمىدى. دەپ، مانا ئابدۇللا ئۆمەر مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇيرۇقى بار. بۇ بۇيرۇقنى ئىجرا قىلىش مەسىلىسى بار. شۇ مەسىلىنىڭكى ئۆزى كەلگەن ۋاقتىمىزدا ناھايىتى جىق ئۇسۇلنى ئۇقتۇرىدىغان ھەدىس بۇ. ئەمدى شۇ ئەسلىدە بۇ نامازنىڭ ئۆزى ئاۋۇ بەنى قۇرەيزىگە بېرىپ ئوقۇيمىز دېگەندىن كېيىن، پەقەت بەنى قۇرەيزە ئوقۇسۇن دېگەندىن كېيىن، ئەسلى ھۆكۈم جەھەتتە شۇ يەردە ئوقۇش كېرەك. لېكىن بۇنى چۈشىنىشتە، ئەسلى بۇ يەردە نېمە دەپ چۈشىنىدۇ؟ چۈشەنگەن ئادەمنىڭ ئۆزى، پەيغەمبەر بۇ گەپنى دېگىنى ئۈچۈن ناھايىتى ئىشتىك بېرىڭلار، ئالدىراپ بېرىڭلار، كېچىكىپ قالماڭلار دېگەن گەپنى بىلدۈرىدۇ. بۇنىڭغا ئاساسەن نامازنىڭ گېپىچۇ يوق. نامازنىڭ گېپىنى بۇ يەردە مەقسەت قىلغىنى يوق، شۇ بەزى دېگىنى شۇ. دېگىنى ئۆزى ناھايىتى ئالدىراپ بېرىڭلار، كېچىكىپ قالماڭلار، ئۆيدە تۇرماڭلار، مەدىنەمدە كېلىپ بۇ يەردە تۇرۇپ تۇرماڭلار، نامازنى ئاشۇ يەردە ئوقۇيمىز دېگەننى ناھايىتى ئاز جىددىي بارمىساڭ بولمايدۇ دېگەن مەقسەتتە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەقسەتكە ئاساسەن نامازنىڭ ئۆزىنى بىز يولدا ئوقۇپ، ئۇندىن كېيىن جىددىي بار دېگەن ۋاقتى ئۆزىدە نامازغا كەلگۈچىلىك بارغان ۋاقتى ئۆزىدە يا ناماز كۈن ئولتۇرۇپ كەتكۈچىلىك ئۇ چاغ ئىشىمىز شۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلغان گەپ بۇنىڭغا چۈشىنىپ قالغان گەپ. مانا چۈشىنىشكە ئاساسەن ھەر ئالىمنىڭ، ھەر كىشىنىڭ ئۆزى شۇنداق توغرا، پىقھىي ئەھكام جەھەتتە مۇشۇنداقچۇ چۈشەندى. چۈشەندىكىن پەيغەمبەر بۇنى نېمە قىلمىدى؟ ئۇنى تەنقىدلەپ، ھوي، سەن خاتا قىلدىڭ دېمىدى. شۇنىڭ ئۈچۈن ما ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە تۆت مەزھەپتىكى ئىماملىرى بولغان، مانا مۇشۇ، مانا ئوقۇدۇق. مانا ھەر بىر ئىمام، تۆت مەزھەپنىڭ ئىمامىنىڭكى، ھەر بىر ئىمام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىس، شۇنىڭدەك قۇرئانى كەرىمدىكى ئايەت ئاساس قىلىدۇ. ھەرگىز ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن، ئۆزىنىڭكى پىكرى بىلەن مەن مانداقتى دەيدىغان بىر نەرسە يوق. بۇ پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە. بۇ كىتابلارنى بىز بىلىمىز. مانا ھازىر مانا ئوقۇدۇق، بىر ھەدىس كىتابلارنى ئوقۇۋاتىمىز. مانا ھەدىس كىتابنىڭ ئۆزىدە ھەدىس دېگەن 20 نەچچە ھەدىس كىتاب بار، ئىمام بۇخارىي، سەھىھ بۇخارىيدەك. مانا، شۇ كىتابنىڭ ئىچىدە ھەر خىل رىۋايەت بار. شۇنىڭ ئىچىدىن شۇ ئالىملىرىمىز ھەممىسى بىلىپ، ئاشۇ مەن ئەلھەمدىن بىلگەندەك يادى بىلىدىغان ئادەملەر بۇ. بۇ ھەدىسنىڭكى مەنىسى، مەزمۇنى قانداق دېگەن سېلىشتۇرۇش ئارقىلىق ئىجتىھات قىلىپ، بۇنىچۇ نېمە قىلدى؟ ھۆكۈم چىقارغان. بۇ چىقارغان ھۆكۈم ئۆزى نېمە دەيمىز؟ بۇنى پىقھى دەيمىز. بۇنى قارىتا شۇ ھەر ئالىم ئۆزىنىڭ چۈشىنىشىگە ئاساسەن، ئىمام شاپىي، ئىمام مالىك، ئىمام ئەھمەد، ئىمام ئەزەم دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ چىقتى. دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھەرگىز قۇرئان بىلەن ھەدىسنىڭ باشقا دېگەنلىكچۇ ئەمەس. بۇنىڭدا ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە ھەممىمىز نېمە دەيمىز؟ بۇنىڭدا توغرا، ھەقىقەتنىڭ ئۈستىدە دەيمىز. بۇ يەردە شۇڭا ئىختىلاپنىڭكى ئۆزى بۇ يەردە ھەقىقىي ئېتىقادىي تەرەپتىكى ئوخشىمايدۇ. ئەمما ئەۋزەللىك مەسىلىسىنىڭ ئۆزىدە. مانا ما ئادەم، مەزھەپنىڭ ئۆزى ما ھەدىسنى تۇتۇشى، چۈنكى ما ھەدىس ئوبدانراق دەپ، ئىمامنىڭ ئۆزى بۇنى قارىدى. چۈنكى بۇ ھەدىس، بۇ ئادەم مۇشۇنداقراق كەلدى. يەنە بىر ئىمام مانى تۇتتى، يەنە بىر ئىمام مانى تۇتتى دەپ، شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ھەدىسنى مانا نېمە قىلىش ئارقىلىق، مانا ئۇنى ھۆكۈم چىقىرىپ قوبۇل قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن فىقھىي ئەھكامنىڭكى ئۆزىنىڭكى يۈزدە 4-5% ياكى ئون نەچچە، 5-6% ئوخشىماسلىق سەۋەبچۇ شۇ. بولمىسا، يۈزدە 95%، 98% ئەتراپىدا ئەھكامدىكى ھەممىسى بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمما ئېتىقادىي مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا ھەممىمىز نېمە؟ ئەھلى سۈننە ۋەل جامائە. ئېتىقادى ئوخشاش، يۈزدە 100. بۇنىڭ ھېچقانداق بىر ئىختىلاپچۇ يوق. شۇڭا بۇلار ھەممىمىز نېمە؟ ھەممىمىز ئەھلى سۈننە ۋەل جامائە دەيمىز. ئەمما ئەھلى سۈننە ۋەل جامائە بولمىغان مۇتەزىلە، يەنى ھازىرغىچە بىخ ئۇرۇۋاتقان شىئە، خاۋارىج، راۋاپىز، شۇنىڭدەك ئىسمائىلىيە، ئەھمەدىيە دېگەندەك مۇشۇنداق گۇرۇپپىلار بار. ھازىر يېڭىدىن پەيدا بولۇۋاتقان، يەنە پىكرىي جەھەتتە پەيدا بولۇۋاتقان نېمىلەر بار، گۇرۇھلار بار. بۇ ئېتىقادىي تەرەپتىن بىزگە نېمە؟ ئۇ خاتا. ئۇنى سۈلھى قىلىپ مانداقچۇ دېمەيمىز. ئۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بىزچۇ مىڭدە 1000، يۈزدە 100، مىڭدە 1000 نېمە دەيمىز؟ توغرىنىڭ ئۈستىدە. بۇنىڭغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئېتىقاد، بۇ كۆز قارىشىمىزنى، بۇ چۈشەنچىمىزنى، بۇ شۇ ئۆزىدە بىز بۇنىڭدىن ھەرگىز سۈلھى قىلىپ، ۋە مانداقمىكىن دەپ بەرمەيمىز. بۇنى دېمە مۇستەھكەم. ئەمما ئەھكام مەسىلىسىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىزنىڭكى قىلغىنىمىز ما ھەدىسكە ئاساسەن بۇ ياخشىراق. لېكىن ئا ئادەمنىڭ نېمە ياخشى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن ئېتىقاد قىلىمىزكى، مانا ئۇنى ھەرگىز خاتا، ئۇ مۇنداق دەپ ئۇنى سىلكىشلەيدىغان، ئۇنى كەمسىتىدىغان، ئاچچىقىمىز كېلىدىغان ئىش قىلساق بولمايدۇ. چۈنكى ئۇ تەرەپنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئايەتكە ۋە ھەدىسكىچۇ ئاساسەنچۇ شۇ ئىشنى قىلىدۇ. قاندىكىن ئۇنى ھاقارەتلەش، ئۇنى كەمسىتىش، ئۇنى تۆۋەن كۆرۈش ياكى ئۇنى دۈشمەن كۆرۈش قەتئىيچۇ بولمايدۇ. بۇنداق بىر ئىشنى نېمە قىلىشىمىز كېرەك؟ مۇتەئەسسىپلىكتىن، تەئەسسۇپىيەتتىن ساقلىنىشىمىز كېرەك. ئەمما بىزنىڭكى مانا رايونلىرىمىزدا 1000 يىلدىن ياقى مانا مۇشۇنداق كەلگەن بولغاندىكىن، بىزنىڭكى رايونىمىزغا نىسبەتەن، ئۇيغۇرلارغا نىسبەتەن ئىمام ئەزەمنىڭكى مەزھىپى بىلەن قىلىشنىڭكى ئۆزىنى بۇنى ئوبدان دەيمىز. چۈنكى بۇ نېمە؟ ئىتتىپاق. بىزنىڭكى ئاشۇ مەدەنىيىتىمىزگە، بىزنىڭ ئىچىمىزگە، قېنىمىزغا بۇ ئىمام ئەزەمنىڭكى مەزھىپى بىلەن مېڭىشنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەتكەن؟ سىڭىپ كەتكەن. بۇ پۈتۈن خەلقىمىز بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى ئېتىراپ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئورنىغا ئېۋېتىپ، ھازىرقى ئىمام ئەھمەدنىڭ مەزھىپىدە، ھازىر جىقراق ئوقۇيدىغان ئىمام ئەھمەدنىڭكى مەزھىپىدە، ئىمام سەئۇدىيلارنىڭكى، خارىج دۆلەتنىڭ ئاشۇ بولغاندىكىن، بۇنىڭ كىتابىنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن ھەنىفىي مەزھەپنىڭ مۇنداق، بۇ خاتادەك، مەسىلەن، ئەھلى رەي دەپ قويسا، ۋاي، ھەدىسنى ئاساس قىلمايدىغان ئوخشايدۇ دەپ مۇشۇنداق، يەنى مۇنداق بىر چۈشەنچە بولۇپ قالىدۇ. بىز ئەمدى ئۇنى ئەكەلدى دېسەك، بىزنىڭ قولىمىز كەلمەيدۇ. بۇ يەردە ئىتتىپاقسىز بۆلۈنۈش، چۈنكى خەلقىمىز بۇنى ئوبدان بىلمەيدۇ، چۈشەنمەيدۇ. بۇنىڭ ئۈچۈن بىزگە نىسبەتەن، مانا ئاشۇ ئۇمۇ توغرا بولغاندىكىن، ئۇ سەل ئەۋزەل بولغاندىكىن، تارىختا بۇيان ئاشتاق بىزدىن ئىلگەركى ئۆتكەن ھەر كاتتا ئالىم، مۇجتەھىدلەر ئۆتكەن ئۇيغۇرنىڭ ئىچىدىنمۇ. بۇنى شۇنىڭ ئۈچۈن قوبۇل قىلغان. ئۇنداق بولغاندىكىن، بىز ئەمدى كىچىككىنە بىر نەرسە ئۇقۇپ كۆرۈپ، بىر يەردە كىرىپ، ئۇنداق قىلىپ، بايا گەپنى قىلساقچۇ بولمايدۇ. بۇ ئىتتىپاقلىق، بىرلىك، بۇ بەك نېمە ئۇ؟ مانا مۇھىم. شۇڭا بىزدىكى نېمە دەيمىز ئۇنى؟ ياخشى دەيمىز. باب التبكير والغلس في الصبح والصلاة عند الإغارة والحرب. مانا بۇ بالدۇر ۋە قاراڭغۇدا ئوقۇشنىڭ بابىدۇر بامدات نامازنى. يەنى سۈبھىنى. سۈبھى ۋاقىتتا، مانا بالدۇر قىلىش، سۈبھى ۋاقىتنىڭ ئۆزىدە غەلەس قىلىشنىڭ بابىدۇر، دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەبكىر، بەككەرە يۇبەككىر تەبكىر دەيدۇ، يەنى ئەتىگەن دېگەن گەپ. يەنى ئەتىگەندە، نامازنى ئەتىگەندە ئوقۇش. ۋە غەلەس دېگەن نېمە دېگەن گەپ؟ كېچىنىڭكى ئاخىرىدىكى تاڭ ئېتىشنىڭكى ئالدىدا بولغان بىر قاراڭغۇلۇق بار. يەنى شۇنداق تاڭ ئېتىپ قالىدىغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ غەلەس. قاراڭغۇ ۋاقتى دەيمىز بىز ئۇيغۇرچە. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بامداتنىڭكى ئۆزىنى قانداق قىلىمىز شۇ ۋاقىت بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە؟ تاڭ ئېتىپ كەپتۇ. بۇنى قانداق قىلىمىز؟ يەنە بىرسى بار دېدىكى، مانا ۋەسسالات، ناماز ئوقۇشنىڭ بابىدۇر، باستۇرۇپ كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە ئۇرۇشقان ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى ئاغارە يۇغۇرى ئىغارەتەن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مۇسۇلمانلارنىڭ ئۆزى كاپىرلارنىڭكى شەھەرلىرىگە تۇيۇقسىز ھۇجۇم قىلىش. يەنى ئەتىگەندە، بولۇپمۇ ئەتىگەندە بولسا، سەھەر ۋاقتىنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، چۈنكى ھەممە ئادەم ئۇخلاپ، غەپلەت ھالەتتە بولغاندىن كېيىن، ئۇرۇشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولاتتى. مانا مۇشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئاغارە يۇغۇرى ئىغارەتەن. شۇ دەيدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى قانداق قىلىمىز؟ يەنە بىرسى، ئۇرۇش ۋاقتىنىڭ ئۆزىدە نامازنى شۇ قانداق قىلىمىز؟ قايتا-قايتا مانا دېيىشنىڭكى سەۋەبى مانا شۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ئەمدى بۇ يەردە تەبكىر دەپ مۇنداق بىر بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە تەبكىر دەپ بار. يەنە بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ تەكبىرى. تەكبىر ئېيتىشنىڭكى بابىدۇر. ۋە قاراڭغۇدا، تاڭ ئاتقان ۋاقتىدا قاراڭغۇدا مېڭىشنىڭكى بابىدۇر. يەنى ئۇرۇشقان ۋاقتى ئۆزىدە ئاللاھۇ ئەكبەر دېيىشنىڭكى نېمىسى بابى دېگەن نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا بۇنىچۇ بىلدۈرىدۇ. ما نۇسخىغا ئاساسەن. ئەمما بابۇ تەبكىرى دېگەن ۋاقىتتا بەككەر يۇبەككىر بۇكرەتەن دەيمىز، بۇكرە دېگەن ئەتە دېگەن گەپ، ئەتىگەندە دېگەن گەپ بولىدۇ، بالدۇر دېگەن گەپ بولىدۇ. ئەمما تەكبىر دېگەن ۋاقىتتا ئۇرۇشقا ۋاقتى تەكبىر ئېيتىش كېرەك. مانا ئۇرۇشقا ۋاقتى ئۆزىدە، مانا ئىسلامىي جىھادنىڭكى ئۆزىنى، ئىسلامىي ھەرىكەتنى بىلدۈرىدىغانلىقنىڭ بىردىنبىر ئالامىتى نېمە؟ بەلگىسى شۇ خىل ئىش، شۇ خىل ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاھۇ ئەكبەر دەپچۇ، بۇنىچۇ دېيىش. بۇ مانا غەيرىي ئۇرۇش بىلەن ئىسلامىي ئۇرۇشنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا بۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى كاتتا بىر ئىش بولۇپ كەتتى، خۇشاللىق بىر ئىش بولۇپ كەتتىكەن ۋاقىت ئۆزى نېمە دەيمىز؟ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى خوش بولۇپ، ئاللاھۇ ئەكبەر، مانا ئاللا بۈيۈكتۇر، ئاللا بۈيۈك بولغاندىن كېيىن بىزگە مۇشۇنچە قىلىپ بەردى دەپ، مانا ئۆز ئىختىيارسىزلا مۇشۇنداق توۋلاپ كېتىدىغان گەپ. مانا بۇنداق دېيىشنىڭكى نېمىسى بابى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەمماد، ھەمماد بولسا ئابدۇلئەزىز سۇھەيبتىن ۋە سابىت بۇنانىدىن. بۇ ئادەم بولسا، بۇ ئىككىيلەن بولسا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى بامدات نامىزى غەلەستە. يەنى قاپقاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى ئاپئايدىڭ بولماي، تاڭ ئېتىپ تازا قاراڭغۇ. ئاندىن كېيىن مىندى. مىنىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇ ئەكبەر، خەرەبەت خەيبەر، ئىننا ئىزا نەزەلنە بىساھەتى قەۋمىن فەسائە سەباھۇل مۇنزەرىن دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ مۇشۇ گەپنى شۇ دېدى. دەيدۇ. يەنى دېمەك، مانا ئۇرۇشنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر ياخشى خۇشاللىق، مۇشۇنداق ھەر قانداق بىر ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاھۇ ئەكبەر دېيىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ يەر بۇ يەردە ھەرىكەت، پائالىيەت قىلساق، مۇشۇنداق نامايىش دەيلى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاھۇ ئەكبەر دېيىشىمىزنىڭ ئۆزى ئۆزىمىزنىڭكى، مانا ئاشۇ ئىسلامىي بىر ھەرىكەت ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ ئىپادىسى. بۇنى كىم دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ خەيبەرگە ھۇجۇم قىلىمىز دەپ، شۇ مەدىنەدىن يولغا چىققان. چىققان ۋاقتى ئۆزىدە خەيبەرنى بىلەن مەدىنەنىڭ 30 نەچچە كىلومېتىرمۇ ئاشۇ ئەتراپىدا. بارغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر كېچىچە مېڭىپ، شۇنىڭ بىلەن ئاشۇ تاڭ ئاتقان ۋاقتى ئۆزىدە ئاز قالغان كېلىپ قالغان. قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەندە ناماز ئوقۇپ، قاپقاراڭغۇدىن ئۆزىدە ئاپئايدىڭ بولمايدۇ. دەرھال ئۇنى چىقىمىز دەپ ماڭغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭغان. ماڭغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاپتوماتىكا ھالەتتە ئاغزىدىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇشقا ماڭغان بولغاندىكىن شۇ ئاللاھۇ ئەكبەر. شۇ ئۇ يەر بۇ يەر ئۇرۇشنىڭ ئۆزىدە ئۇرۇش كىرگەن ۋاقىتتا ئاللاھۇ ئەكبەر دەيدۇ. مۇشۇ گەپنى شۇ دېگەن. دەپ شۇنىڭ بىلەن نېمە دېدى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ خەرەبەت خەيبەر. مانا خەيبەر ۋەيران بولدى. چۈنكى ئۆز ئىشەنچىسى بار. ئۆزىنىڭكى ئارقىسى بىر قانچە ئەسكەر بار، خېلى جىق. ئۇنداق بولغاندىكىن ئايەدە خەيبەرنىڭ ئۆزى خاراب بولدى، ھالاك بولدى دېگىنىنىڭ ئۆزى بىزگە ئىشەنچ بار ھەم ئەسكەرلەرگە روھ كىرگۈزۈش. بۇچۇ بار. ئىننا ئىزا نەزەلنا بىساھەتى قەۋمىن فەسائە سەباھۇل مۇنزەرىن. جەزمەن بىز بىر قەۋمنىڭكى مەيدانىغا، يەنى تۇرۇۋاتقان جاينىڭكى ئالدىغا، مەيدانىغا چۈشسەك، ئەجەبمۇ يامان بولۇپ كەتتى، ھېلىقى ئاگاھلاندۇرۇلغان قەۋمنىڭكى ئەتىگەنلىكى. مانا دەپ شۇنداق. بۇ گەپنى دېيىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەن ناماز ئوقۇمىغاندىن كېيىن، خەيبەرنىڭكى يەھۇدىيلارنىڭكى ئۆزى ئەتىگەن ئىشىككە چىقىدىكەن بۇلار. ئەتىگەن ئىشىككە ئادەم، ۋوي مۇھەممەد، ۋاي ئەسكەرلەر كېلىپتۇ دېگەندىكىن شۇڭا ۋارقىراپ، جارقىراپ ماڭغاندىكىن، ھە، پەيغەمبەر دەرھال ئوقۇپ، قەلبىنىڭكى ئۆزىگە قورقۇنچ كىردى دەپ، ئاندىن ئاللاھۇ ئەكبەر، خەرىبەت خەيبەر دەپ ما گەپنى نېمە قىلغان دېگەن دەيمىز. شۇ ئۇلار چىقتىلار، ئۇلار قانداق بولدى بۇ ئىش؟ بۇلار چىققان ئىدى، ھالىتىكى تىرىشىدۇ. نېمىدە؟ ھالىتىكى سەي ماڭىدۇ كوچىلاردا. خەيبەرنىڭكى كوچىلىرىدا. كى دەيدىلەر ئۇلار نېمە دەيدۇ؟ مۇھەممەد ۋە خەمىس دەيدۇ. ۋاي مۇھەممەد كېپتۇ، ئەسكەر كېپتۇ. ۋاي مۇھەممەد كېپتۇ، ئەسكەر كېپتۇ دەپ مۇشۇنداق دەپ كەتتى. خەمىسنىڭكى ئۆزىنى ئەسكەر دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە، خەمىس، يەنى بەشتىن بىرنى ئالىدىغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ خەمىس دەيدىكەن، بۇ ھەدىسنىڭ ئۆزى تۆۋەن يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى. دېدى بۇ ئەنەس. خەمىس دېگەن جەيشتۇر. شۇنىڭ بىلەن، غالىب كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ئۈستىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام چوڭ غالىب كەلدى. يەنى ئۇلارنى نېمە قىلدى؟ مەغلۇپ قىلدى. ئۇنى ھەممىنى شۇ تۇتۇپ، ئەسكەرلىرىنى تۇتۇپ، مۇشۇنداق چوڭ قىلدى. شۇ ئۆلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇقاتىلنى. يەنى ئۇرۇش قىلالايدىغان كىشىلەرنى، ئەر كىشىلەرنى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ئۆلتۈردى. ۋە ئولجا ئالدى كىچىك بالىلىرىنى. يەنى كىچىك بالىلىرى زارارى دەيدۇ. كىچىك بالىلار، ئاياللارنىڭ ئۆزىنى ھەممىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇرۇش قىلالمايدىغانلارنىڭ ئۆزىنى بۇنى ئولجا ئالدى. شۇنىڭ بىلەن ئۆرۈلدى سەپىيە دىھيەتۇل كەلبى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆرۈلدى. ئۇ چاغدىكى بولغان ئۇرۇش، مانا قانداق بولدى دېسە، ئۇ چاغدا بولغان ئۇرۇشنىڭ ئۆزى قايانى قورال كۈچى ئارقىلىق پەتھى قىلغان بولسا، ئۇ يەردىكى زېمىن، مۈلۈك، ئادەملەرنىڭ ھەممىسىنى شۇ ئەر كىشىنىڭ بولسا ئۆلتۈرىدۇ يا ئەسىر ئالىدۇ. ئەگەر قەيرىنى بولۇپ قالغان بولسا، ئۇرۇش قىلىدىغان، ئۇرۇش قاتناشقان ئادەم بولسا، ئۇرۇش قىلىدىغان نېمە بولسا، ئۇنى ئۆلتۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئايال بالىنىڭ ھەممىنى قۇل قىلدى. ئۇ چاغدا ئۇرۇشنىڭ ئەھۋالى شۇ. شۇ بولغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق شۇ ئىش شۇ بولغان. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە ئالغان ئۇرۇشنىڭكى ئاشۇ ئولجىنىڭ ھەممىسى بىر يەرگە ئەكېلىپ، ئاندىن كېيىن مەيلى ئاياللار بولامدۇ، كىچىك بالا ھەممىنى ئەكىپ، ئۇ چاغدا مۇجاھىدلارغا، يەنى ئەسكەر تەقسىم قىلىدىغان گەپ. تەقسىم قىلغان ۋاقتىمىزدا سەپىيە دېگەن ئاشۇ يەھۇدىينىڭ خەيبەرنىڭكى رەئىسى بولغان ئەشرەپ، ما شۇ ئەشرەپنىڭكى قىزى ئىكەن ئەمدى. بۇ قىزنىڭكى ئۆزى دەھىيەتۇل كەلبى دېگەن ساھابىگە تەقسىم قىلىنىپ كەپتۇ. تەقسىم قىلغاندىن كېيىن ئۇ ئۆرۈلدى، ئاخىرىدا ئاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلدى؟ ئۆرۈلدى. يەنى باشقا رىۋايەتكە ئاساسەن، بۇ ئادەم ئۆرۈلدى. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا باشقا ئادەم كەلدى، يا رەسۇلاللا، ماۋۇ ئەختەپ، نېمە ئۇ يەنىكى، نېمىنىڭكى قىزى، ما خەيبەرنىڭكى باشلىقىنىڭ قىزى پالان ئۆتۈپ قالدى، ئەمما سىلىگە لايىق. دېگەندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويلىنىپ، ماقۇل ئەمىسە ئۇنداق بولغاندىكىن دەپ، ۋاي نېمە بولدى ئەمدى بۇ ئەسىر ئالغاندىن كېيىن مەيلى ئۇ خارلايلى دېمەي. ئۇنداق بولغاندا بۇنىڭكى قەۋمىنىڭكى، بۇنىڭكى ئاتىسى قەۋمىنىڭكى رەئىسى بولغاندىكىن بۇ سەل ئۈستۈن تەرەپتە بولىدۇ. ئۇنداق بولغاندا ماڭا لايىقكەن دەپ مۇشۇ سەۋەبتىن ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگىچۇ بۇنى ئۆزىگە ئالىدۇ، يەنى ئۆزىگە ئانىغا دەيدۇ دېگەندە، ۋاي رەسۇل، مەن سىزگە بېرىۋەتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ سەپىيە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قۇل بولۇپ ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن بۇنى ئازاد قىلىدۇ. ئازاد قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ سەپىيەنىڭكى ئازاد قىلىشتىكى بەدىلىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئاۋۇ تويلۇقنى ئازاد قىلىش بەدىلىگە قىلىدۇ. قاندىكى شۇنىڭ بىلەن ھە ماقۇل دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى ئالىدۇ. ئاندىن كېيىن ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەپىيەنى ۋە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپىيەنىڭكى مېھرىنى ئۇنىڭكى ئازاد قىلىش قىلدى. يەنى ئازاد قىلمىسا مېھرىڭ شۇ بولىدۇ دېگەندىكىن ماقۇل دېدى. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇلئەزىز سابىت، يا ئەبا مۇھەممەد، يەنى سابىت راۋىيدىكى. ئەنتە سەئەلتە ئەنەسەن. سەن سورىدىڭمۇ سەن ئەنەستىن نېمە مېھرى قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپىيەگە؟ سەپىيەنىڭكى ئۆزىگە نېمە مېھرى قىلىپ بەردى، تويلۇق قىلىپ بەردى سەن سورىدىڭمۇ؟ دېگەندىن كېيىن دېدى شۇ سابىت، يەنى ئەنەس، مانا مېھرى قىلدى، تويلۇق بەرگەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپىيەگە، سەپىيەنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ مېھرى قىلىپ چۈشۈپ بەردى. سەن ئانا مۈلۈك بولغاندىن كېيىن، ئايالنىڭكى قۇل بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن مال بولدى. ئۇنداق بولسا سىزنى ئازاد قىلغاندىن كېيىن ھۆر بولدىڭىز. بۇ مال دەمدى بۇ قۇلنىڭ ئۆزى، ئەگەر ئۇنداق قىلمىسا ساتسىمۇ پۇل بولدى دەنى. بۇنىڭكى قارشىلىقىدا ئاندىن كېيىن نېمە بولدى بۇ؟ ئانىڭكى قارشى مال بولغاندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدا ئانى مېھرىچۇ قىلدى دەپتى. شۇنىڭ بىلەن بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلىپ كەتتى بۇ يەردە؟ مىيىقىدىچۇ كۈلۈپ قويدى. ياكى سابىتنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ يەردە كۈلۈپچۇ قويدى دەيدۇ. بۇ تەبەسسەمە دەپ گەپنى قىلىشنىڭ ئۆزى، چۈنكى ما گەپنى ھېچقانداق ۋاقىت مەن ئۇنتۇلۇپ قالمىدىم دېگەن گەپنىچۇ بىلدۈردى بۇ يەردە. بولمىسا بۇ يەردە ھۆكۈم بىلەن ھېچقانداق بىر ئالاقىسى يوق. يەنى دېمەك، مۇشۇنداق قورقۇنچ ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىتتا نامازنى قانداق ئوقۇيمىز؟ شۇنىڭ بىلەن بۇ دەرسىمىز نېمە قىلدى ئەمدى؟ كىتابۇل خەۋف دېگەن كىتابچۇ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.